أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما لقي النبي صلى الله عليه وسلم وأصحابه من المشركين بمكة. مانا بۇ بىر نەرسىنىڭ بابىدۇركى، ئۇچقاچتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرى مانا مۇشرىكلاردىن، مانا مەككىدە مۇشرىكلاردىن ئۇچقاچتى. نېمىگە؟ ئەزىيەتكە، خارلىققا، ئازاب-ئوقۇبەتكە. مانا مۇشۇنداق ئۇچقاچقان، مۇشۇ يەتكەن ئازاب-ئوقۇبەت، ئەزىيەت ۋە ئۇنىڭدىن باشقا ھەر قانداق قىيىن-قىستاق، قىيناشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۇ قانداق، مانا قانداق، مانا ئازاب-ئوقۇبەت، قىيىن-قىستاق، مانا مۇسىبەتلەر ئۇلارغا يەتكەن مۇشۇ دىننى دەپ. مانا بۇ بابنىڭكى ئۆزىدە بىز مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئالدىدا بىر تال ھەدىس قالغانتى، ئۇستاز. ئەمدى تۈنۈگۈنكى دەرسىمىزدە بىر دانە ھەدىس قېلىپ قېپتۇ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى ھەدىسى. دېدى ئىبن ئابباس، چۈشۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، ۋاھالەنكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 40 ياش ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام 40 ياش بولغان ۋاقتى ئۆزىدە مانا ۋەھىي نېمە قىلغان؟ چۈشۈرۈلگەن. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا 13 يىل مەككىدىچۇ تۇردى. ئۇنىڭدىن كېيىن بۇيرۇلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ھىجرەت قىلىشقا. يەنى مەككىدىن مەدىنەمگە ھىجرەت قىلىشقا بۇيرۇلدىكى، يەنى ئاللا تائالا ئەمدى رۇخسەت قىلىندىڭ. ئەمدى بۇ يەرنى تاشلاپ، ئەمدى ما مەككىنىڭكى ئۆزىنى، سەن ئەمدى مەدىنەم دېگەن جاينىڭكى ئۆزىگە ھىجرەت قىلىپ، ئۇ يەرگىچۇ بارساڭ بولىدۇ دەپ ئاللا نېمە قىلدى؟ رۇخسەتچۇ قىلدى. رۇخسەت قىلىپ شۇنى بۇيرۇدى. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھىجرەت قىلدى، مەدىنەمگە نېمە قىلدى؟ ھىجرەت قىلدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مەدىنەمدە 10 يىل تۇردى. 10 يىل تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ يەردە نېمە قىلىپ كەتتى؟ ۋاپاتچۇ بوپ كەتتى دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بوپ كەتتى؟ ۋاپات بوپ كەتتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر بولۇش ئەھۋالىنىڭكى ئۆزىنى مانا تۈنۈگۈنكى دەرستە دېدۇق. شۇ ھەدىسنىڭكى داۋامى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ۋەھىي چۈشۈشى، مانا نېمە بولغان؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا 40 ياشقا كەلگەن ۋاقتىدا پەيغەمبەرلىك كېلىپ، شۇ نېمە قىلغان؟ چۈشكەن. ئەمدى شۇ ئالدىنقى دەرسىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى توختالدۇق؟ مانا نەسلى. يەنى ئەجدادى كىم، كىم؟ ئەدنانغا كەلگۈچە بولغان، مانا ئەجدادنىڭكى، دادىلىرىنىڭكى ئۈستىدە بۇنى توختالدۇق. ئەمدى ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇش 40 ياشتا بوپتىكەن، 13 يىل مەككىدە تۇرۇپتىكەن. شۇنىڭدەك، ئۇنىڭدىن كېيىن تۇغقاندىن كېيىن ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇق قىلىپ، مانا مەدىنەمگە ھىجرەت قىل دەپتىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە 10 يىل تۇرۇپتىكەن. توپلام 23 يىل مۇددەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەرچۇ بولغان. يەنى قۇرئانى كەرىم، بىزنىڭ قولىمىزدىكى قۇرئانى كەرىم 23 يىل مۇددەتنىڭكى ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇشۇنداقچۇ چۈشكەن. شۇنىڭ بىلەن 23 يىل مۇددەتنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇرئانى كەرىمنى ئىزاھلاش، خەققە ئۆگىتىش، يەتكۈزۈش، ئەمەلىيەتتە بۇنى ئۆزىنىڭكى قىلىقى بىلەن نېمە قىلىش، ئۇنى بايان قىلىش، كۆرسىتىپ بېرىش ئىشىنىچۇ ئېلىپ بارغان. بۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ئىسلام دىنىمىز بولىدۇ. يەنى ئىسلام بولىدۇ. قۇرئانى كەرىم مانا بۇ ئىسلام دىنىمىزدىكى ئاساسىي مەنبەئى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا بۇ ھەدىسى، يەنى 23 يىل مۇددەتتە مانا ئايەت دېگەن مۇنداق گەپ، ما بۇيرۇغان نامازنى مۇنداق ئوقۇيمىز، زاكاتنى مۇنداق بېرىمىز، ھەجنى مۇنداق قىلىمىز، جىھادنى مۇنداق قىلىمىز دەپ، مانا مۇنداق قىلىمىز دەپ ئۇنى سۆزلەپ، ئۇنى ئىزاھلاپ، چۈشەندۈرۈپ، ئۆزى كۆرسىتىپ قىلغانلىقىنىڭكى ئۆزى، مانا ئۇنىڭ نېمىسى بولىدۇ؟ ئىزاھات بولىدۇ، ئەمەلىيىتى بولىدۇ. بۇ نېمە؟ ئۇ ئىككىسىنىڭكى مەجمۇئىسى ئىسلام دىنىمىز شۇ بولىدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تۇغۇلۇش نېمىسى كەلگەن ۋاقىت ئۆزىدە 570-يىلى دەيمىز. يەنى رەبىئۇل ئەۋۋەلنىڭكى مانا دۈشەنبە، باش تەرىپىدە كەلگەن، يەنى دۈشەنبە كۈنىگە نېمە قىلىدۇ؟ توغرىچۇ كېلىدۇ. يەنى توغرىچۇ كېلىدۇ. توغرا كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا رەبىئۇل ئەۋۋەلدە تۇغۇلغان، پەيغەمبەرلىكنىڭ ئۆزى 40 ياشقا كىرگەندە نېمە قىلغان، بولغان دەيمىز. بۇ ئومۇميۈزلۈك مانا ئۆلىمالىرىمىزنىڭكى ئورتاق نېمىسى ئۇ كۆز قارىشى. كۆز قارىشى. يەنە بەزى ئادەملەرنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا رامىزاندا نېمە قىلغان، تۇغۇلغان دېگەن مۇشۇنداق كۆز قاراشچۇ بار. كۆز قاراش شۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا 62 ياشتا، يەنى 62 يېرىم ياشتا ۋاپات بولغان دېگەن مۇشۇنداق نېمە بار؟ كۆز قاراش بەزى ئىنسانلارچۇ بار. يەنە بەزىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رەبىئۇل ئەۋۋەلدە مانا نېمە قىلىپ كەتكەن، مانا ئۆلۈپ كەتكەن دېگەن بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رامىزاندا تۇغۇلغانلىقى مۇقىملىشىدۇ دەپ، مانا بۇنداقمۇ كۆز قاراش بار. بۇ كۆز قاراش ئۆلىمالىرىمىز شۇ رىۋايەت، شۇ دەپ بەرگەن، شۇ ئىلگەركى ئۆتكەن ئاشۇ راۋىيلارنىڭكى گېپىگە ئاساسەن مۇشۇنداقچۇ بولغان. ھەم شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر ئەمدى يەنە تۇغۇلۇشنىڭكى يەنە ئوخشىمىغان مۇشۇنداق رىۋايەتلەرچۇ بۇ. يەنى ھازىر ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۇغۇلغان ۋاقتى رەبىئۇل ئەۋۋەل. يەنى 570-يىلى مىلادىينىڭكى مۇشۇنداقچۇ بولغان. چۇ بولغان. بۇ نېمە ئۇ؟ مۇقىم ئەمدى. ئەمدى بۇ باب بىر نېمەسىنىڭ بابىدۇركى، ئۇچقاچتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى مۇشرىكلەردىن مەككىدىكى ۋاقىتتا. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى مەككىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نېمىگە، مانا مۇشرىكلارنىڭكى ئەزىيەتلىرىگە، قىيىن قىستاقلىرىغا، مانا مۇشۇنىڭغا نېمە قىلغان؟ ئۇچقاشقان. ئۇچقىشىش ئارقىلىق ئاندىن بۇنىڭغا سەبرى قىلىپ، بۇلارنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ساھابىنىڭ ئۆزى بۇنىڭغا، مانا ھەر قانداق ئاشۇنداق قىيىن قىستاق بولسىمۇ، سولىسىمۇ، ھەتتاكى ئاش قويۇپ ئاشتاق قىلسىمۇ، قىيناپ ئاشتاق قىلسىمۇ، بۇنىڭغا سەبرى قىلغان. سەبرى قىلىش ئارقىلىق ئۆزىنىڭكى دەۋەت ئىشىنى ۋە دىننى تارقىتىش، دىننىڭ ئۈستىدە مۇستەھكەم تۇرۇشتىن ئىبارەت بولغان بۇ ئىشلارنى شۇ داۋاملاشتۇرغان. داۋاملاشتۇرۇش ئارقىلىق ئاندىكى دىننىڭ ئۆزىنى رەسمىي، مانا ھاكىمىيەت ئورنىغا ئەچىقىپ، رەسمىي مانا بۇ يەر شارىنىڭ ئۈستىدە شۇ نېمە قىلغان، ئۇنى مانا زاھىر قىلغان. يەنى يەر شارىنىڭ ئۆزىدە بىر دىن ھالەتكە شۇ ئەكەلگەن. مۇشۇنداق كۈرەش قىلىش ئارقىلىق. ئۇ دىننىڭ ئۆزى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرىنىڭ ئۆزىگە، ئۇ دىنغا مانا خەق يايغان ۋاقتىدا تۇنجى قېتىم ئەرەب يېرىم ئارىلىدا، يەنى قۇرەيش قەبىلىسىنىڭكى ئۆزىدە كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ يەردە ھېچقانداق ۋاقىتتا مۇنداق بىر، مۇنداقچۇ بولۇپ قالمىغان. ئاجايىپ بەك قىيىن قىستاق، ئاجايىپ ئىشلارچۇ بولغان. بىز ئەمدى مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ بۇ بابتا توختىلىمىز. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قانداق، يەنى ئېغىر كۈنلەر كەلگەن، ساھابىلەرگە قانداق كەلگەن، مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز دەيدۇ ئەمدى. دېدى بۇ بايان ۋە ئىسمائىل دېگەن ئىككى ئادەم، ئاڭلىدۇق بىز قەيستىن. دەيدۇ قەيس، ئاڭلىدىم مەن خەبباب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. خەبباب ئىبن ئەرەت رازىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى تۇنجى قېتىم مانا مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭ قاتارىدىن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئادەمدىن مەن ئاڭلىدىم دەيدۇ. دەيدۇ بۇ ئادەم. كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغىچۇ مەن كەلدىم بىر كۈنى. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇتەۋەسسىت، مانا تايانغۇچى ئىكەن، ياستۇق قىلىپ ئۆزىنىڭكى نېمىنى، بىر توننى. توننى ئۆزى كەينىگە يۆلەپ قويۇپ، مۇشتاق شۇنى يۆلىنىپ تۇرغۇچى ئىكەن. ۋاھالۇكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كەبىنىڭكى سايىسىدە ئىكەن. كەبەم ئېگىز، 15 مېتىر ئەتراپىدا بولغاندىكىن كۈندۈز بولسىمۇ كۈننىڭ نۇرى شىمال تەرەپكە نېمە قىلغان ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغ نېمە بولىدۇ؟ سايە چۈشىدۇ. شۇ سايىنىڭ ئىچىدە ئۆزىنىڭكى كىيىدىغان توننىڭ ئۆزىگە شۇ قويۇپ، شۇ تايىنىپ، ئاشۇنداق ياتقان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلدىم. ھالى شۇنداق تۇرۇپتىكەن. ۋە جەزمەن ئۇچقاشقان ئىدۇق. مانا مۇشرىكلاردىن ئاجايىپ قاتتىق ئىشقىچۇ شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇچراشقان ئىدۇق. يەنى ئىپتىدائىي ئىسلامنىڭ ۋاقتىنىڭ ئۆزىدە. بەك ئېغىر كۈنلەرگە بىز ئۇچراشقان ئىدۇق. چىدىيالمىغان ئىدۇق دەيدۇ. ئاجايىپ ئېغىر. شۇنىڭ بىلەن دېدىم مەن. ئەمدى بىز ئەمدى مۇشرىكلاردىن شۇنداق ئۇچراشقان ئىدۇق دېگەندىن كېيىن، بۇ گەپكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئالتە، يەتتە دانە كىشى بار. مانا تۆۋەندە دەيدۇ. شۇ كىشىلەرنىڭكى ئۆزى ناھايىتى ئېغىر ھالەتتە قىيىن-قىستاققا ئۇچرىغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەبۇ بەكىر ۋە ئۇنىڭدىن باشقا خەتتاب ئىبن ئەرەت، ئەممار ئىبن ياسىر، ئاپىسى ۋە دادىسى دېگەنلىدەك، بىلال ھەبەشى دېگەنلىدەك مۇشۇنداق ئىنسانلارنىڭ ئۆزى ناھايىتى ئېغىر كۈنگىچە ئۇچراشقان. بۇ ئېغىر كۈننىڭكى ئۆزى شۇ ۋاقىت ناھايىتى ئېغىر ھالەتتە شۇ بولغان. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ما تۆۋەنكى ھەدىسنىڭكى ئۆزىدە ناھايىتى ئېغىر كۈنگە ئۇچراشقان دېدى. ئەمدى بىز يۇقىرىدا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ھەدىسىدە ئوقۇدۇق. يا رەسۇلاللا، سىلەر مۇشۇ ئەڭ ئېغىر كۈن، ئېغىر ئەھۋاللارغا دۇچ كەلگەن ۋاقىتلار بولغانمۇ دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا سىزنىڭكى قوۋمىڭىز ئۆزىدىن تايىپ چىققان ۋاقىت ئۆزىدە مەن ئېغىر كۈنگىچە ئۇچراشتىم دېگەن مۇشۇنداق نېمە بار؟ رىۋايەتچۇ بار. ئەمدى بۇنىڭدا ئۇ گەپنى قىلماي، تۆۋەنكى ھەدىسلەردە بۇ يوق. ئەمما ئۇ ئائىشەمنىڭكى نېمىسى دېگىنى شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە شۇ مانا ئۆزىنى قويىدىغان يەر يوق. مەككە مۇشرىكلار بەك ئېغىر ھالەتتە بۇنى مۇھاسىرىگە ئېلىپ، ھېچقانداق بىر ئالاقىنى ئۈزۈپ، مانا ئاخىرقى نېمىنىڭكى ئۆزىدە ھېچقانداق تۇغۇسىز مۇشتاقچۇ قىلىۋاتقان. شۇ چاغنىڭ ئۆزىدە جىلغىنىڭ ئۆزىگە ھەممىنى سولاپ قويغان. ئۇ يەر ئېلىم-بېرىم، ھېچقانداق بىر نەرسە بەرمەيدىغانغا، ھېچقانداق بىر نەرسە كىرگۈزۈپ ياكى چىقىرىپ قىلمايدىغانغا، مانا ئالاقىنىڭ ھەممىنى ئۈزۈۋاتقان. مانا ھازىرقى، مانا پەلەستىننىڭكى ئۆزىنى، مانا شۇ كاپىرلارنىڭ ئۆزى مۇشتاقچۇ قىلغاندەك. شۇنىڭدەك بىزنىڭكى رايونلىرىنىڭ ئۆزىنىمۇ مانا چەت ئەللەر ۋە سىرتقا قالغان ھەممىنى ئىشىكىنى ئېتىۋاتقاندا كاپىرنىڭ بىر خۇسۇسىيىتى بۇ. تارىختىن بۇيان بولۇپ كەلگەن ئىشچۇ شۇ. مانا شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى دەپ، تائىپتا مۇشۇنداق بىر ئەھۋاللار، ئېغىر بىر ئەھۋاللار نېمە قىلغان، مانا بولغان دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەن بىر ھەدىسى بار. ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلغان. مانا شۇ ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ. مەن ئاللانى دەپ شۇنداق قاتتىق بىر ئەزىيەتكە يېتىلدىمكى، بۇنداق ھېچقانداق ئادەم بۇنداق بىر دەرىجىدىنكى ئۆزىدە ئەزىيەتكە يېتىلمىگەن. ئېغىر كۈنلەرگىچە ئۇنداق قالغان ئادەمچۇ يوقتى. مەن ئاللانى دەپ، ئاللانىڭ دىنىنى دەپ، مەن ناھايىتى ئېغىر دەرىجىدە تەھدىت ۋە قورقۇنچ ئەھۋاللارغا يولۇققانتىم. ئەمما مەندىن باشقا ھېچقانداق بىر ئادەم بۇنداق ھالەتكىچۇ نېمە قىلمىغان، كەلمىگەن، بولمىغان دېگەن مانا مۇشۇنداق نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە باشقا ھەدىسنىڭ ئۆزىدە، مانا تارىختىن بۇيان ھېچقانداق بىر كىشىنىڭكى ئۆزىگە ئەزىيەت بېرىلمىگەن دەرىجىدە ماڭا كاپىرلار شۇنداق ئەزىيەت بەردى. بەك ئېغىر كۈن قويدى. دېگەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇنداق نېمىسى بار، ھەدىسىچۇ بار. ئەمدى يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە، باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى رىۋايەتنىڭ ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەسھابلىرىنىڭ ئۆزى، مانا ئىبن ئابباسنىڭكى ھەدىسىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرىنىڭ گېپىنى قىلىپ ئىبن ئابباس شۇنداق دەيدىكى، قەسەم ئاللاغىكى، بۇلار نېمە قىلىنتى دېسە، ئۇلارنىڭكى بىرىنى شۇنداق ئۇرۇپ، ئاشۇنداق، ئاشۇنداق قىلىنتى. ئۇلارنى ئاندىن كېيىن ئۇرۇپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن ھوشسىز كېتىپ، ئاشۇنداق قىلغاندا ئۇلارنى ئاشسىز قويىدىغان گەپ. ئاشسىز بىر نەرسە قويماي، بىر نەرسە بەرمەي، ئۇسسىز مۇشۇنداق ھالەتتە شۇ، مۇشۇنداق ھالەتتە شۇ بولغان. ھەتتا بۇلارنىڭكى ئۆزى ئولتۇرۇشقا، ئۆرە تۇرۇشقا، ئولتۇرۇپ قېلىش كۈچ يەتمەيتتى. ئولتۇرۇشقا كۈچ يەتمەيتتى، زەرەرنىڭ جىقلىقىدىن. مانا شۇ ۋاقىتتا كاپىرلار ئۇلارغا دەيدىكى، اللات والعزى إلهك من دون الله. مانا لات ۋە ئۇززا سېنىڭكى ئىلاھىڭ، ئاللاچۇ ئەمەس، دەپ، ئاشۇ دىننى دەپ، شۇنداق ھالەتتە ئاش قويۇپ، سۇ بەرمەي، قىيناپ، مۇشۇنداق ھالەتتە شۇ قىلىتتى. دېگەن، مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ھەدىسىچۇ بار. مانا شۇ قاتارنىڭكى ئۆزىدە ھەممىمىزگە مەلۇم ئەبۇ بەكىر، ئەبۇ بەكىرنىڭكى مانا، مۇشۇ ھالەتتە شۇ بولغان. ئەمدى بۇ ئىش مۇشتاق بولغان. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تۇنجى قېتىم ئىسلامنى ئاشكارا قىلغان، ئىسلامنى ئاشكارا قىلغان ئادەمنىڭ قاتارىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەبۇ بەكىر، ئەممار ئىبنى ياسىر، ئۇنىڭ ئاپىسى سۇمەييە، ئاتىسى ياسىر، شۇنىڭدەك سۇھەيب، بىلال، مىقداد ئىبن مەدى كەرەب دېگەن مۇشۇ يەتتە ئادەم بوپتىكەن. بۇنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى تاغىسى بولغان ئەبۇ تالىپنىڭكى ھىمايىسىنىڭكى ئاساسىدا ئۇلار ئۇنچىۋالا قىيناپ، ئۇنداق بىر ئازار يەتكۈزەلمەپتىكەن. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلگەن ۋاقتىدا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قوۋمى، ئۆزىنىڭ جەمەتى بۇلارغا كېپىل بولۇپ، ئۇ ئىشنى چۈ قىلماپتىكەن. ئەمما بۇلاردىن باشقا، مانا ياسىر، ئەممار ئىبن ياسىر، سۇمەييە، بىلال، مىقداد ئىبن مەدى كەرەب دېگەن، مانا بىلال ھەبەشى دېگەن ئادەمنى ئاجايىپ دەرىجىدە شۇنداق قىيىن قىستاقچۇ ئېلىپ بارغان. ھەتتاكى مانا ئەممارنىڭكى ئاتىسى بولغان، نېمە؟ ياسىر ۋە شۇنىڭدەك مانا بۇ ئاپىسى بولغان سۇمەييەنىڭ ئۆزى شېھىتچۇ قىلىنىدۇ. بۇلارنى ئاپىرىپ ئاشۇ مانا ئاشۇ ئەڭ قىزىق ۋاقىتنىڭ ئۆزىدە، چۈشۈۋالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، پېشىن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلارنى مەككىنىڭكى ئەتراپىغا تاشلاپ، مانا ئاشۇنداق قىلىپ، تۈمى چاپاننى كىيدۈرۈپ، تاشنى تۆپىگە ئاتىپ، ھەر خىل قىيناقلارنى مۇشۇنداق قىلىش ئارقىلىق كۈنىگە تاشلاپ قويۇپ، مۇشۇنداق ھالەتتە نېمە قىلغان، بۇلارنى قىينىغان. قىينىغان بولغاندىن كېيىن مۇشۇنداق دەرىجىدە نېمە قىلغان، قىيناشلار شۇ ئۆتكەن. ئەمدى قىيناشلار ئۆتكەندىن كېيىن بۇلارنىڭكى مۇشۇ قىيناشنىڭكى ئەھۋالى پەقەت دىننى دەپچۇ ئۆتكەن. دىنىمىزنى دەپ. دىنىمىزنى دەپ نېمە قىلغان؟ ئۆتكەن. ئەمدى ئۆتكەندىن كېيىن ئەمدى بۇ قىيناشنىڭكى ئۆزى بىر ئېغىر دەرىجىچۇ بولغان. مەن شۇ ۋاقىت ئۆزىدە ئۆزىنىڭكى مەن دىننى قۇتۇلدۇرۇش ئۈچۈن بۇ ئۇنى قىلمىسىمۇ بۇ ئاغزىدا دەپ قويۇپ، قەلبىدە ئۇنداق قىلمىسىمۇ بولاتتى. لېكىن شۇ مەيدانى دەپ، مەسىلەن، مانا سۇمەييە، مانا ياسىر دېگەندەك مۇشۇ رازىياللاھۇ تائالا ئەنھۇمالار، مانا ئاشۇ نېمىدە نېمە قىلىپ كېتىدۇ؟ شېھىتچۇ بولۇپ كېتىدۇ. شېھىتچۇ بولۇپ كېتىدۇ. مانا مۇشۇنداقچۇ كۈنلەرچۇ كۆرگەن. ئەمدى مۇشرىكلاردىن ئېغىر كۈنلەر كۆرگەن دېگىنىچۇ، مانا مۇشۇنىڭدىچۇ نېمە ئىبارەت؟ ئەمدى ھېچقانداق بىر ئادەم كۆرمىگەن، مۇشۇنداق كۆرگەن دېگىنى، ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى ئىچىدىمۇ، مانا ئىلگەركى ئۈممەتلەرنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق ئىشلارچۇ بولغان. ھەتتا ئەڭ ئېغىر دەرىجە ئىشچۇ بولغان. ئۇ قاۋۇ؟ ئۇنىڭغا دېدىم مەن دەيدۇ ئەمدى. مۇشۇنداق ئېغىر كۈنگە قالغاندىن كېيىن، ئايا ئاللا تائالاغا دۇئا قىلماملا؟ مانا ئاللا تائالاغا دۇئا قىلماملا؟ باشقا رىۋايەتتە ئاللا دۇئا قىلىپ ياردەم تەلەپ قىلماملا؟ مۇشۇنداق ئېغىر كۈنگە قالدۇق. سىلىنى مۇشۇنداق ھاقارەتلىدى، ھەر خىل ئىشلارنى قىلدى، قالغان كىشىلەرنى مۇشۇنداق ئۆلتۈردى، تۇتتى، سولىدى. ئۇنداق بولغاندىكىن ئاللا ھەممە قادىر بولغاندىكىن بىر دۇئا قىلماملا، بىزگە ياردەم قىلمامدۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ياتىدىكەن، شۇڭا دىككىتى ئولتۇرۇپ، ۋە ئاۋۋالقى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزىرىپ كەتكەن ئىدى يۈزىنىڭ يۈزى. ئەمدى يۈزنىڭكى قىزىرىشى، مانا بۇ ھېلىقى ما خەببابنىڭكى ما گېپىدىن ئاڭلاپ، بۇنىڭغا ناھايىتى نېمە قىلىپ، بۇنىڭكى ھېلىقى ھېكمەت، ماددىي دۇنيانىڭكى ئۆزى ياشاۋاتقاندىكىن بۇنى بىلمەي، بەلكىم مۇشۇ گەپكە قىزىپ، ئاچچىق كېلىپ، مۇشۇنداق غەزەپ قىلىپ، مۇشۇنداق دېگەن بولۇشى، بولۇپ قالغان بولۇشى مۇمكىن. مۇشۇنداقچۇ، بۇ ياكى بولمايدۇ. بەزى ئۆلىمالىرىمىز دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۇخلىغاندا، ئۇخلىغاندىن كېيىن يۈزى قىزىرىپ كېتىدىغان ئىش بار، شۇ قىزىرىپ كەتكەن ئىدى دېگەن گەپچۇ بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن بولغان ئىدى سىلىنىڭكى ئالدىڭلىدا مانا بىر كىشىچۇ بولغان. سىلىنىڭ ئالدىڭدا نېمە بولغان؟ بىر كىشىلەر ئۆتكەنكىن، جەزمەن تارىلىتى بۇلارنى تۈمى تاغاق بىلەن. تۈمى تاغاق بىلەن تارتتى نېمىنى؟ ئانداق بىر نەرسىنىكى، ئۇلارنىڭكى ئۇسقىنىنىڭكى تۆۋىنىنى. يەنى ئۇلارنىڭكى ئۇسقىنى تۆۋىنىدىكى، يەنى گۆشىنى، نېمىتى ئۇ تۆۋىنى؟ گۆشتىن ئىدى. ئۇلارنىڭكى گۆشلىرىچۇ ئىدى يا پەيلىرىدىنچۇ ئىدى. شۇ ئۇسقاندىكى ما تەرىپى بولغان گۆش ياكى پەيدىن ئىبارەت بولغان ئاش نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى قانداق قىلىتتى؟ تۈمى تاغاقنى ئەكىرىش ئارقىلىق بۇنى تاراپ، مانا ئاشۇ نېمىلەرنى، پەيغەمبەرلەرنى، پەيغەمبەرلەرگە ئەگىشىپ ماڭغان كىشىلەرنى شۇ مۇشتاقچۇ قىلغان. مۇشتاقچۇ ئىش بولغان. ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە باشقا مۇھەددىس ئالىملارنىڭ رىۋايىتىدە شۇ ئىلگەركى ئۈممەتلەرنىڭ ئىچىدە مانا بىر يەرنى كولايتتى. كولاپ ئۇلارنى شۇ يەرگىچە كۆمىتى. كۆمۈش ئارقىلىق ئەمدى يېرىم ئويمات ئاشتاق قىلىدىكەن. قىلىش ئارقىلىق ئاندىن مىدىر-سىدىر قىلمايدىغان قىلىپ، ئاندىكى بۇ يەرگە ھارىنى، تاغاقنى ئەكېلىش ئارقىلىق ئاش گۆشلىرىنى ھەممىنى بەدەننى تاراپ، ئۇنىڭدىن كېيىن ئاش كوكۇلىسىنى ھېلىقى ھارنى قويۇپ، ئىككى پارچە قىلىپ، مۇشۇنداق ھارداپ، مۇشۇنداق ئۇششاق-ئۇششاقچۇ چادودا دېگەندەك، كەسكەندەك مۇشۇنداقچۇ قىلىدىكەن. مۇشۇنداق قىلىنتى دېگەندە بۇ باشقا رىۋايەتلەرچۇ بار ئەمدى. مانا بۇلار مۇشۇ كىشىلەرگە نېمە قىلغان؟ يەتكەن. تېخى سىلىگە بۇنداق بىر ئىشچۇ بولۇپ باقمىدى. بۇنداق بىر ئىشچۇ بولۇپ باقمىدى. مانا قايتۇرالمىدى. مانا بۇ بىر شۇ كىشىنى ئاش ئىش ئۆزىنىڭ دىنىدىن نېمە قىلالمىدى؟ قايتۇرالمىدى. شۇنىڭغا نېمە قىلدى؟ سەبرى قىلدى، چىدىدى. ۋە قويۇلاتتى ھارىنى، مىنشار دەيدۇ، ھارا دېگەن گەپ ئايەدىكى، ما يەردە مىشات دېگەن تاغاق دېگەن گەپ بولدى. مانا ما يەردە مەشەتە يەمشىتۇ، يەمشەتۇ دېگەن، يەنى تارايدۇ، تارتىدۇ دېگەن گەپ. ما يەردە مىنشار، بەزى رىۋايەتنىڭ مىشار. مىشار دېگەن ئىشارەت قىلغان ئادەت دېگەن گەپ، يەنى بۇ ھارا. يەنى نېمىكى ياغاچ كېسىدىغان ھارا دېگەن گەپ. مۇشۇ نەرسە كېرەكنىكى ئۆزىنى، يەنى ھارىنى نېمە قىلدى؟ سىلىنىكى بىرىڭنىكى بېشىنىكى كوكۇلاسىغا، يەنى ئوتتۇرىسىغىچۇ قويۇلدى. شۇ بىلەن يېرىلدى بۇ بىرىڭنى ئىككى پارچە قىلىپ. يېرىلدى. مانا قايتۇرالمايتتى، بۇ بىرىڭنى شۇ ئىش ئۆزىدىكى دىنىدىن نېمە قىلالمايتتى؟ قايتۇرالمايتتى. سىلىگە تېخى ئۇنداق بىر ئىشچۇ ھازىرچۇ كەلمىدى. كەلمەي تۇرۇپ بۇنى چىدىيالمايسىلەر. ۋاي ئاللاغا دۇئا قىلماملا دەيسىلەر. جەزمەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مۇشۇنداق كۈنلەرنىڭ ئۆزىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈمىدىنى ئۈزمەي، پەيغەمبەر بولغاندىن كېيىن نېمە دېدى؟ جەزمەن ئاللا ما ئىشنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ كامىل، مۇكەممەل ھالەتكە ئەكېلىدۇ. تولۇق ھالەتكە كەلدى. يەنى دىننى، ئىسلامنى ئىسلام دېگەندەك ھالەتكە ئەكىرىپ، پۈتۈن ئىنسانلارنىڭ ئۆزى، مانا مۇشۇ مەككە رايونىدىكى ۋە مەككىدىكى ھەممىسى دىنغا ئېتىقاد قىلىدىغان، دىن ئالىي ئورۇنغا چىقىدىغان، ئىسلام دىنىمىزنىڭ ئۆزى مانا خەقنى ئىدارە قىلىپ باشلايدىغان ھالەتكە نېمە قىلىدۇ؟ مانا شۇ ئەكېلىدۇ. مۇشتاقچۇ ئەكېلىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى. قەسەم ئاللاغا، ۋەلىيۇتىممەننە. لام دېگەن نېمە؟ قەسەم. نۇن تەكىد. يەنى ئاللانىڭكى ما دىننى، ما ئىشنى، يەنى ئىسلام دىنىمىزنى رەسمىي، كامىل، مۇكەممەل ھالەتكە ئەكىرىپ، ھەممە ئادەم شۇ ئىسلام بويىچە ياشايدىغان، ئىسلام بويىچە ھەرىكەت قىلىدىغان مۇشۇنداق ھالەت شۇ بولىدۇ. ھەتتاكى ماڭىدۇ بىر ئۇلاق مىنگەن ئادەم، مانا سەنئا دېگەن جايدىن ھەزرىمەۋت دېگەن جايغا نېمە قىلىدۇ؟ بەخىرامان ماڭالايدۇ. قورقمايدۇ بۇ ئادەم شۇ جەرياندا پەقەت ئاللادىن. ئۇ چاغدا ئاللادىن قورقىدىغان باشقا ئادەمدىن ھېچقانداق ئادەم قورقمايدىغان بولغاندىكىن، ئۇ چاغدا كاپىرچۇ قالمايدۇ. كاپىرنىڭكى ھېچقانداق ئۇ تەسىرىچۇ بولمايدۇ. ھەممە ئادەم ئىسلامنىڭكى سايىسىنىڭ ئىچىدە، ھەممە ئادەم خاتىرجەم، مانا باياشات، مانا تىنچلىق، ئامانلىقنىڭ ئىچىدە نېمە قىلىدۇ؟ ياشايدۇ. مۇشۇ ھالەتچۇ بولىدۇ. زىيادە قىلدى بەيان دېگەن راۋى، ۋە زىئبە ئەلە غەنەمىھى دېگەن گەپنى زىيادە قىپتۇ. يەنى ما بەياننىڭكى رىۋايىتىدە. ئەمدى رىۋايەتتە ۋە زىئبە ئەلە غەنەم دېگەن يوقكەن. ئەمما بايان دېگەن ئادەم، ئايەت ئىككى ئادەم بىر دېدى يا، ئىككى ئادەمنىڭكى بىرسى ئىسمائىل، يەنە بىرسى بايانتى. ئىسمائىلنىڭ رىۋايىتىدە ما يوق، ئەمما باياننىڭ رىۋايىتىدە نېمە باركەن؟ ۋە زىئبە ئەلە غەنەمى. يەنى قانداق قىلىدۇ؟ قورقمايدۇ ئۇ ئادەم ھېچقانداق بىر نەرسىدىن، پەقەت ئاللادىن. ۋە يەنە شۇنىڭدەك مانا نېمىدىن؟ بۆرىدىن. ئۆزىنىڭكى مېلىسىغا، مالىسى، ئۆزىنىڭكى ماللىرىغا بولغان بۆرىدىن قورقىدۇ. پەقەت بىرسى ئاللادىن قورقىدۇ، يەنە بىرسى پادىچى بولۇپ قالغان بولسا، مانا پادىنىڭكى ئۆزىنى قالغان باشقا ئادەم ئوغرىلاپ كېتەمدىكى، ئېلىپ كېتەمدىكى، بۇلاپ كېتەمدىكى قورقماستىن، پەقەت شۇ ھايۋاناتلارنىڭكى ئۆزى بولغان مۇشۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ قورقىدۇ دەيدۇ. بۆرە يەپ كېتەمدىكىن دېگەن مۇشۇ ئىككى نەرسىنى قورقىدۇ، ئۇنداق بىر باشقا نەرسە بولمايدۇ. ھەممە ئادەم خاتىرجەم، ئۆزىنىڭكى دىنىي ئېتىقادى، ئىسلامنىڭكى ھۆكمى بىلەن ئەمەل قىلغان مۇشۇ ھالەت شۇ كېلىدۇ. ھازىر ئەمدى بىز ما يەردە ئاراندا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ مۇشۇنداق ئېزىپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ. بۇ ۋاقتىنچىلىق بىر ئىش. جەزمەن بۇنىڭكى شۇ ئەمەلگە ئاشىدۇ. جەزمەن ئىسلام ئاخىرقى ئاقىۋەتتە نېمە قىلىدۇ؟ غەلىبىچۇ قىلىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەسھابلىرى، مانا باشقا ھەدىسكە ئاساسەنمۇ، ناھايىتى ئېغىر، ھېچقانداق بىر ئادەمگە مانا ئازار بەرمىگەن دەرىجىدە مانا ئازار بېرىلدى. شۇنداق ئازار بېرىلدى دېگەن مەزمۇندا ھەدىس شۇ بايان ئوقۇدۇق. باشقا رىۋايەت بولسىمۇ، ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن باشقا يەنە پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىگە ئەڭ ئېغىر كۈنلەرچۇ قالغان. ئۇ قاۋۇ زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن يەھيا ئەلەيھىسسالام. بۇ ئىككىسىنىڭكى ئۆزىنى بۇ يەھۇدىينىڭ ئۆزى ناھايىتى بەك ئېغىر دەرىجىدە ھاقارەتلەپ، ئاخىرىدا يەھيا ئەلەيھىسسالام ئۆلتۈرۈۋاتىدۇ. بۇچۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، كىشىگە يەتمىگەن دەرىجىدە ئېغىر ئەھۋاللار بولدى دېگىنى، يەنى ئۆلۈمدىن باشقا دېگەن گەپ. ئۆلۈمدىن باشقا دېگەن گەپ. يەھيا ئەلەيھىسسالامغا زەكەرىيا ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭدىن ئاشۇ پەيغەمبەر كەلگەن بولسا، ئۆلۈم بىلەن تەھدىت قىلىپ ئۆلتۈرۈۋاتقان دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى مۇشۇ دىننى دەپ، ئىسلامنى دەپ مۇشۇنداق ئېغىر كۈنلەر قالغان بولسا، ئۇ چاغنىڭىزدا جەزمەن ئۇنىڭدىن يېنىپ كېتىشكە شۇ بولمايدۇ. نېمىشقا؟ جەزمەن بۇ غەلىبە قىلىدۇ. شۇ غەلىبە قىلىپ، جەزمەن بۇ سەبرى قىلساق، چىدىساق، بۇ يەردە چىداپ، سەبرى قىل دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە جىممىدە يېتىۋال، ھەرىكەت قىلما دېمەكچى ئەمەس. سىز شۇنداق كەلسىمۇ، بۇنىڭغا جەزمەن چىداپ، مانا بۇنى جەزمەن غەلىبە قىلدى دەپ يەنە داۋاملىق ھەرىكەت قىلسىڭىزچۇ بولىدىغان گەپ. بولمىسا ئۇ نېمە بولمايدۇ؟ ئۇ ئىشچۇ، ئۇچۇ، ئۇنداقچۇ بولمايدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلىۋاتса، ئەگەر بىز مۇشۇنىڭ ئۆزىدىن مۇشۇنداق ھالەتتىمۇ بىز ھايات قېلىپ، ئەگەر بۇ ئەمەلىيەتكە ئېشىپ قالسا، ئۇ چاغىمىزدا ناھايىتى ياخشى ھالەتچۇ بولىدۇ. بىزنىڭ ئاساسىي ئارزۇيىمىز ۋە مەقسىتىمىزدىكىدەك بولىدۇ. ئەگەر بىز مۇشۇ يولدا ئۆلۈپ كەتسەكچۇ؟ ئىسلامنى دەپ، دىنىمىزنى دەپ، ئۆزىمىزنىڭكى ئازادلىقىنى دەپ، دىننى ئاساس قىلغان، بۇنىدا ئۆلۈپ كەتسەك قانداق بولىدۇ؟ ئۇ دۇنيانىڭ ئۆزىدە شېھىت بولىمىز. شېھىت بولىمىز. ئەگەر مەن دىن بويىچە ياشىسام، ئىسلام بويىچە ياشىسام، مېنى ئانداق قىلىۋاتىدىكەن، مانداق قىلىۋاتىدىكەن دەپ ئۇنىڭدىن بىز يانغان بولساق، بىزدىكى بۇ دۇنيالىقىمىزمۇ يوق، ھەم ئۇ دۇنيالىقىمىزمۇ يوق. مانا بىزدە مۇشۇنداق مانا چۈشەنچە، مۇشۇنداق مانا ئېتىقادنىڭ ئۆزى كەمچىل بولغانلىقىمىز ئۈچۈن، شۇڭا بىزگە كېلىۋاتقان كۈنلەرنىڭ ئۆزىچۇ شۇ. بۇنى كاپىرلار بىز بۇنى بىلىپ قېلىپ، شۇڭا بۇنى ھەر خىل قىيىن-قىستاقلار بىلەن ئاشۇنداق ئېزىپ، ئۇرۇپ، ئاشۇنداق قىيناپ، مانا ئۆلتۈرۈپچۇ قىلىش ئارقىلىق قورقۇتۇپ، مەن مۇشۇنداق قىلىمەن دەيدۇ ئەمدى. شۇڭا ئاندىن كېيىن جىق ئادەمنىڭ ئۆزى بۇنىڭغا بەرداشلىق بېرەلمەي، قانداق قىلىۋاتىدۇ بۇلار؟ قانداق قىلىۋاتىدۇ؟ دىندىن يېنىپ كېتىپ بارىدۇ. مانا دىنسىزلاشتۇرۇپ، كاپىر بولۇپ كېتىپ بارىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم، بۇ كاپىر بولسىمۇ، يەنە ئۇ كاپىرنىڭ ئۆزى بۇ ئادەملەرنىڭ ئۆزى ئۆزىگە ئوخشاش مۇئامىلە قىلمايدۇ. قانداق قىلىدۇ؟ ئىككىنچى سىنىپ، ئۈچىنچى سىنىپ ھايۋانغا ئوخشاش مۇئامىلە قىلىدۇ. بۇ دۇنيادا بۇ خار بولىدۇ. ئۇ دۇنيادىچۇ ئەسلى يوق. مۇشۇنداق بىر ھالەتتە. ئۇنىڭ ئۈچۈن بىز دىنىمىزنى دەپ مۇشۇ يولدا چىققان بولغاندىكىن، جەزمەن مۇشۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلساق، بۇنىڭغا باراۋەر كەلگەن ھەر قانداق قىيىنچىلىق، ھەر قانداق ئازاب ئوقۇبەتنىڭ ئۆزى جەزمەن بىزنىڭ ئۈچۈن نېمە ئۇ؟ پايدا. ئۇ نېمە؟ پايدا ئېلىپ كېلىدۇ. ئەگەر ئۆلۈپ كەتسەك، بۇ يولنىڭ ئۆزىدە شېھىت بولىمىز. چۈنكى بۇ دۇنيادىن باشقا، مانا مۇشۇ دۇنياغا ئوخشاش ھايات ياشايدىغان يەنە بىر دۇنيا بار. بۇ دۇنيا، شۇ دۇنيا بارغان ۋاقتىدا ما دۇنيادىكى شۇ ئىشنىڭكى مۇقابىلىدىچۇ بولىدۇ. ئەگەر بىز ھايات قالساق، مۇشۇ ئىشنىڭ ئۆزى غەلىبە قىلغان بولسا، تېخىمۇ نېمە بولىدۇ؟ ئارزۇ ئارمانىمىزدىكىدەك زادى ئەمەلگە ئاشۇردۇق، بىز قىلدۇق، بىز ھاكىمىيەت قۇردۇق، ئىسلام ھاكىمىيەت قۇردۇق دەيمىز. بۇ نېمە ئۇ؟ بۇ ياخشى. ئۇنداق بولغاندىكىن بىز مەيلى ئۆلىلى مۇشۇ ئېتىقاد، مۇشۇ چۈشەنچىگە ئاساسەن، ياكى بولمايدۇ ھايات قالدى، بىز ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مەيلى كىچىككىنە بىر ئازار يەيلى، قىيىنچىلىق ئۇچرايلى، سەبرى قىلغان بولساق، بۇ بىزنىڭكى ماڭىلى، ئۇخلايلى، قىلىلى، ھەممىسى نېمە ئۇ؟ مۇكاپات. بۇ نېمە ئۇ؟ بۇ پايدا. ھەر قانداق نېمە پايدا. ئەگەر بۇنىڭغا چىدىيالماي بىز ئەمدى يېنىپ كەتسەك، ئۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە؟ بۇ دۇنيا، ئۇ دۇنيادا زىيان تارتىمىز. بۇ دۇنيادىمۇ مۇشۇنداق ئۆتىمىز. مۇشۇنداق خارلايدۇ، ھېچقانداق نەرسە بەرمەيدۇ. ئىنسان ئىنساندا ياشىيالمايمىز. ئۆلگەندىن كېيىنچۇ، ئۇ تېخىمۇ يوق. يەنە ئابدۇللا ئىبنى مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۈرە نەجمىنى ئوقۇدى. سۈرە نەجمىنى ئوقۇغاندىن كېيىن مەككىدىكى ۋاقىتتا دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەجدە قىلدى. قېپ قالمىدى ھېچقانداق بىر ئادەم، پەقەت ھەممىسى نېمە قىلدى؟ سەجدە قىلدى. لېكىن بىر كىشى نېمە قىلدى؟ كۆردۈم. ئۇ كىشى مانا تاشتىن بولغان بىر ئالقاننى تۇتتى، تاشتىن بولغان بىر نەرسە ئېلىپ، شۇنىڭ بىلەن ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۆزىنىڭ بېشىغا كۆتەردى، كۆتۈرۈپ بۇنىڭ ئۈستىگە سەجدە قىلدى. يەنى مەن قالغان ھەممىسى سەجدە قىلسىمۇ، چۈنكى ئۇ يەردە بىزنىڭكى ئىلاھىمىزنىڭ ئىسمى چىقتى دەپ، مۇسۇلمانلارغۇ ئاللا بۇيرۇپ دەپ قىلىدۇ. كاپىرلارنىڭ ئۆزى ئاڭلىغان ۋاقتىمىزدا بىزنىڭكى لات دەپ ئاشۇ نېمىمىز بار، خۇدايىمىز بار. بۇنىڭ گېپى چىقتى. شۇڭا بۇ يەردە قىلىمىز دەپ بۇلار مۇسۇلمانلاردەك سەجدە قىلماي، ئۇنى قانداق قىلىش، شۇنىڭ ئىچىدە بىر ئىس قوپۇپ، تاشنى كولىسىغا ئېلىپ مۇنداق چوقۇپ قويدى. مەن باش ئۇرمايمەن دەپ. شۇنىڭ بىلەن دېدى ئۇ، ھازا يەكفىنى. بۇ ماڭا يېتىدۇ. ئۇنچىلا ئېڭىشىپ قېلىشىمنىڭ نېمە ھاجىتى؟ دېدى. شۇڭا دەيدۇ، مەن ئابدۇللا مەسئۇد، جەزمەن مەن كۆردۈم، بۇ ئادەمنى بۇنىڭدىن كېيىن ئاللا كاپىر بولغان ھالەتتە ئۆلۈپ كەتتى. مۇشۇنى چوق كۆردۈم. ئۇمەييەت ئىبنى خەلەپ، ۋەلىد ئىبنى ياكى مۇغىرە، ئىككىسىنىڭ نېمىسى بىرسى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي ماھىيىسى كىرگۈزۈشى، مانا ئاشۇ مۇسۇلمانلارنىڭكى ھەممىسى نېمە قىلىپ، مانا ئىبادەت قىلىپ، سەجدە قىلىپ، ئۇ چاغدا بىرسى سەجدە قىلمىغان ئۆزى ئۇلارغا نېمە بولغان؟ ئازار چوق كەلگەن. چۈنكى ھەر قانداق بىر ئادەم ئۆزىنىڭكى دىنىي ئېتىقادى، چۈشەنچىسىگە ئاساسەن، ھەممە ئادەم شۇنداق بولسا، ھەممە ئادەم خوش بولىدىغان گەپ. ئەمدى ما ئادەمنىڭ ئۆزى ئۇنداق قىلمىغاندىكىن، بۇلارغا مۇشۇ دىنىي تەرەپتىن، ئىبادەت تەرەپتىن مۇشۇنداق نېمە قىلغان، مانا مۇشۇنداق ئېغىر كۈنلەرچۇ بولغان، ئازارچۇ، ئازار، مانا ئازاب ئوقۇبەت، يەنى مۇشۇنداق روھىي بىئاراملىق ئىشلىرىچۇ بولغان دېمەكچى ئەمدى. يەنە ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد، شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەجدە قىلىۋاتىتتى. مەككىنىڭكى كەبىنىڭ ئەتراپىدا. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەتراپىدا قۇرەيشتىن بولغان بىر مۇنچە ئادەملەرچۇ بارتتى. بىر مۇنچە ئادەم باركەن. شۇنىڭ بىلەن كەلدى. ئۇقبەت ئىبنى ئەبى مۇئەيت ئېلىپ كەلدى. مانا تۆگىدىكى ئىچ قارنلىرىنى، ئىچ ئەزالىرىنىڭكى ئۆزى نېمە قىلىپ كەلدى؟ ئېلىپ كەلدى بىر يەردىن. ئەمدى باشقا رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ناماز ئوقۇۋاتقان مەككە مۇشرىكلىرىنىڭ كاتتىلىرى ئاشۇ يەردە تۇرۇپ، ۋاي جىڭ قىلىپ، ۋاي مۇنداق قىلدى دېيىشىپ، بىز مەسخىرە قىلىپ، كۆردۈڭما مۇھەممەدنى، ئانداق قىلىۋاتىدۇ، مۇنداق قىلىۋاتىدۇ. ۋاي بۇ بىر نەرسە كىم، بىر نەرسە دۆپىسىگە ئاتىپ قويدى دېگەن، ۋاي مەن بىرسى قىلاي دەپ بىرسى، ۋاي پالانى، مۇشۇنداق تۆگە ئۆلتۈرگەنتى، ۋاي دېگەندىكىن، ۋاي ئەكەل دەپ شۇ ئەكېلىش ئارقىلىق مانا ھازىرقى مۇشۇ ئۇقبەت ئەبى مۇئەيت دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇنى يۈگۈرۈپ ئەكىرىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆپىگە شۇ ئاتىپ قويدى. شۇنىڭ بىلەن ئاتتى بۇ ئادەم، بۇ تۆگىنىڭكى سەل دېگەن ئىچى ئەزالىرى، ھايۋاناتلارنىڭ. بۇ ئىچ قارنىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دۈمبىسىگە شۇ ئاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىنى كۆتەرمىدى. كۆتەرمىدى. شۇنىڭ بىلەن پاتىمە ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلدى. پاتىمە ئەلەيھىسسالام كېلىپ، بۇ ئىچ قارنىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۈمبىسىدىن ئالدى. دۈمبىسىدىن ئېلىپ، شۇ پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا مانا بۇ ئىشنى قىلغان ئادەمگە دۇئا-ئىبادەت قىلدى. ۋاي سېنى يوق قىلسۇن، ئاللا ھالاك قىلسۇن دەپ مۇشۇ گەپنى چۇ قىلدى. قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دۇئا قىلىپ، ئاللاھۇممە ئەلەيكەل مەلەئە مىن قۇرەيش. ئى ئاللا، قۇرەيشنىڭكى كاتتىلىرى بولغان كىشىلەرنى نېمە قىلسا، ھالاك قىلسىلا، تۇتسىلا، ئۆلتۈرسىلە، ئەبۇ جەھىل ھىشام، ئۇتبەت ئىبن رەبىئە، شەيبەت ئىبن رەبىئە، ئۇمەييەت ئىبن خەلەپ، ياكى ئەبۇ ئۇبەييە، ياكى ئۇبەي ئىبن خەلەپنى نېمە قىلسا، ئى ئاللا، تۇتسىلا، بۇنى ئۈچۈن ھالاك قىلسا، ئۆلتۈرسىلە، دەپ مۇشۇنداق دۇئا-ئىبادەت قىلدى. مانا شەك قىلغان ئادەم شۇبە. بۇ يەردە ئەمدى ئۇمەييەت خەلەپمۇ ياكى ئۇبەي ئىبنى خەلەپمۇ؟ بۇ ئىككىسى ئوتتۇرىسىدا نېمە بار؟ شەك باركەن. بۇ راۋىنىڭ ئىچى شەك قىلغان ئادەم ئاشۇ نېمە ئىكەن؟ ئا يەردىكى شۇبە دېگەن ئادەمكەن. شۇنىڭ بىلەن كۆردۈم مەن دەيدۇ ئابدۇللا ئىبن مەسئۇد، بۇلارنى مەن ئۆلتۈردى بەدر كۈنىنى. يەنى ھىجرەتنىڭكى بىرىنچى، ئىككىنچى يىلدا بۇلار ئاپىرىپلا ئاشۇ نېمە قىلغان، بەدر ئۇرۇش بولغان يەرنىڭ ئۆزىدە قۇدۇقنىڭ ئىچىگە تاشلاپ ھەممىسى شۇ ئۆلگەننى كۆردۈم. تاشلاندى ئۇلارنى، مانا قۇدۇقنىڭكى ئىچىگە تاشلاندى. ئۇمەييىدىن باشقا ياكى ئۇبەيدىن باشقا. مانا ئۇلارنىڭكى، مانا ئۇنىڭكى ئىچكى ئەزالىرى بولۇپ كەتكەن، ھەممىسى پارچە-پارچە بولۇپ كەتكەن. پارچە-پارچە بولۇپ كەتكەن. مانا تاشلانمىدى، ئۇنى نېمىگە؟ قۇدۇق تاشلانمىدى. قۇدۇق تاشلانماي، ئۇچۇ ئاشۇ قالغان. ئەۋسال، ۋەسەل دېگەن، يەنى ئۇلانغان جاي دېگەن گەپ، ئەزالار ھەممىسى پارچە-پارچە بولۇپ كېتىپتىكەن. مۇشۇنداقچۇ بولۇپ كەتكەنتى، دەيدۇ. ئەمما بۇ ئۆلمىسىمۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، قالغانلىرى ھەممىسى نېمە قىلغان؟ ئۆلۈپ كەتكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ دۇئاسى تۇتۇپ، شۇنىڭ بىلەن نېمە بولغان بۇ؟ ئاشۇ ھالەتتە ئادىشىپ ئۆلۈپ كەتكەن، دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ مەككە مۇشرىكلىرىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ئاشۇ دەرىجىدە ئازارچۇ يەتكۈزگەن. ئېغىر دەرىجىدە. سەئىد ئىبنى جۇبەير رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى سەئىد. بۇيرۇدى مېنى ئابدۇراھمان ئەبزا، بىر مەسىلە سوراشقا بۇيرۇدى. دېدى بۇ ئابدۇراھمان، سورىغىن سەن ئىبن ئابباستىن ما شىكايەتنى نېمە قىلىپ باق، سوراپ باق. نېمە بۇ شىكايەتنىڭ مەنىسى دېگەن، نېمە ئۇ؟ ئۇ قاۋۇن، «ۋەلا تەقتۇلۇن نەفسەللەتى ھەررەمەللاھۇ ئىللا بىلھەق.» مانا، ئاللا تائالا ھارام قىلغان نەپسنىڭ ئۆزىنى پەقەت ھەق بىلەن ئۆلتۈرۈشكە ئىسلام دىنى يول قويغان بىر ھەق ھوقۇق قويغان بولسا، شۇنى قىلىپ قالغان بولسا ئۇ ئادەم، ئۇ چاغدا بۇنى ئىجرا قىلىمەن دېگەن بولسا، ئۇ چاغدا ئۆلتۈرسەڭ بولىدۇ. ئۇنىڭدىن باشقا يەردە قەتئىي بىر جاننى ئۆلتۈرۈشكە بولمايدۇ، دېدى ئاللا تائالا. يەنە بىر ئايەتتە ئاللا تائالا، «ۋەمەن يەقتۇل مۇئمىنەن مۇتەئەممىدەن.» بىر ئادەم بىر مۇئمىننى قەستەن ئۆلتۈرسە، ئۇنىڭكى جازاسى جەھەننەم بولىدۇ، دېدى. جەھەننەم بولىدۇ دېگەندىن كېيىن، ئۇ چاغدا بۇ ئىككى ئايەتتىكى مەنىسى نېمە بۇ؟ نېمە دېگەن گەپ؟ دېگەندىكى، شۇڭا سورىدىم مەن، ئىبن ئابباستىن سورىسام، دېدى. ئۇ ۋاقىتتاكى چۈشۈردى پۇرقاندىكى ئايەت. يەنى پۇرقاندىكى ئايەت مانا چۈشۈردىكى. دېدى مۇشرىكلار، ئەھلى مەككىنىڭ مۇشرىكلىرى، بەس جەزمەن ئۆلتۈردۇق بىز نەپسىمىزنىكى ئاللا ھارام قىلدى. ئاللا ھارام قىلغان نەپسىمىزنى ئۆلتۈردۇق. ۋە بىز دۇئا قىلدۇق ئاللا بىلەن، يەنە بىر ئىلاھقا نېمە قىلدۇق؟ دۇئا قىلدۇق. يەنە بىر ئىلاھ شېرىكچۇ كەلتۈردۇق. ۋە شۇ جەزمەن، مانا بىز پاۋاھىش، ئەڭ ئېغىر ئىشنىچۇ كەلتۈردۇق. بۇ نېمە قىلدۇق؟ بۇنى شۇ كەلتۈردۇق. كەلتۈرگەندىن كېيىن، ئاندىن كېيىن بىز يەنە ئىمان ئېيتساقمۇ، بىزنىڭ گۇناھىمىز مەغپۇر نېمە قىلىنمايدۇ؟ قوبۇلچۇ قىلىنمايدۇ. ئىمان ئېيتسا بولمايدۇ. مۇشۇنداق ئېغىر دەرىجىدە ھەر خىل خاتا ئىشنى قىلدۇق. شېرىك كەلتۈردۇق، ھارام ئىشنى قىلدۇق، مۇشۇنداق ئىشنى قىلدۇق. ئۇنداق بولسا مۇسۇلمان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزگىچۇ ئۇ نېمە، ئۇ چاغ ياخشىلىق يوق، ئۇ يوقىمايدۇ، دەپ شۇنداق دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئاللا تائالا «ئىللا مەن تابە ۋە ئامەنە» دېگەن ئايەت چۈشتى. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئەگەر بۇ ئادەم ئۇنىڭدىكى تۆۋە قىلغان بولسا، ئىمان ئېيتىپ تۆۋە قىلغان بولسا، ئۇنىڭكى ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئىلگەركى ئاشۇ ئىمان ئېيتىشتىن بۇرۇن، ئىسلام كىرىشتىن بولغان گۇناھنىڭ ھەممىنى شۇ ئاللا يوق قىلىۋاتىدۇ دېگەن ئايەت چۈشتى. ئەمدى ماشۇلار بۇ ئۇلار ئۈچۈندۇر. يەنى بۇ ئۇلار ئۈچۈن شۇدۇر. ئەمما سۈرە نىسادىكى ئايەتكە كەلسەك، بىر ئادەم قاچانكى ئىسلامنى تونۇسا، شەرىئەتنى تونۇسا، ئاندىن كېيىن بۇ ئادەم بىر ئادەمنى ئۆلتۈرگەن بولسا، يەنى مۇسۇلمان بىر ئادەم، مۇسۇلمان بىر ئادەمنى ئۇقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، ھارام ئىكەنلىكىنى ئۆلتۈرۈشنىڭ ئۇقۇپ تۇرۇپ ئۆلتۈرگەن بولسا، ئىمام ئىبن ئابباسنىڭ چۈشەنچىسىدە، بۇنىڭكى جازاسى دوزاخ بولىدۇ. ئۇنىڭ تۆۋىسى مەقبۇل ئەمەس ئىدى. ئەمما ئۇ خاتا ئىش قىلغان بولسا، ئۇ كاپىر ۋاقتى ئۆزىدە، ئۇ ئادەم ئىمان ئېيتقان بولسا، ئىماننىڭ ئۆزى يۇقىرى، بۇرۇنقى خاتانىڭ ھەممىنى شۇ ئەپۇ قىلىدۇ، ئۇنى سورىمايدۇ. ئەمما مۇئمىن بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ مۇئمىن بولغان بولسا، ئۇنىڭ ھارام ئىكەن ئۇقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ بىر مۇسۇلمان ئۆلتۈرگەن بولسا، بۇ دوزاختا قالىدۇ بۇ. تۆۋىسى مەقبۇل ئەمەس دەپ قارايدىكەن. شۇنىڭ بىلەن بۇ گەپنى مۇجاھىدقا دېدىم. دېسەم، مۇجاھىد دېدى، «ئىللا مەن نەدىمە» دېدى. يەنى، بۇ يەردە بىر ئادەم، بىر مۇئمىن ئادەم بىر مۇسۇلماننى ئۇقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، قەستەن ئۆلتۈرگەن بولسا، بۇ ئايەتتە دوزاخ دېدى. ئۇ دوزاخ دېگەندىكى بۇ ئايەتنىڭ زاھىرىدا مۇشۇنداق ئادەم تۆۋە قىلغان بولسا، تۆۋىسى نېمە ئەمەس، مەقبۇل ئەمەس ئىدى. ئىمام نېمىنىكى؟ ئىبن ئابباسنىڭ كۆز قارىشى ئىكەن. لېكىن مۇجاھىد بۇ يەردە بۇنى چۈشەندۈرۈپ، ئەگەر شۇنداق قىلغان بولسىمۇ، بۇ ئادەم پۇشمان قىلىپ تۆۋە قىلغان بولسا، دوزاخقىچۇ كىرمەيدۇ. ياكى ئۇنىڭ جازاسىنى نېمە قىپتۇ؟ ئۆتەپتۇ ما دۇنيادا. ئۇنداق بولسا بۇنىچۇ ئۆتۈپ نېمە قىلمايدۇ؟ جازاسىچۇ، دوزاخقىچۇ كىرىشچۇ بولمايدۇ، دەپ مۇشتاقچۇ دېگەنتى. دەيدۇ ئەمدى. يەنى بۇ يەردە بۇ، ئەمدى مۇشۇ، بۇ ھەدىسنىڭ دېيىشى، مانا كاپىرلار شۇ مەككىدىكى ۋاقىت ئۆزىدە بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، مۇسۇلمانلارنى ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان ئېغىر دەرىجىدىكى ئىشلارنى شۇ قىلغان. مۇشۇنداقچۇ قىلغان دېگەن مۇشۇنى ئۇقتۇرۇش ئۈچۈن ئىمام بۇخارىي بۇ باب، بۇ ھەدىسنىڭ ئۆزىنى مۇشۇنداقچۇ كەلتۈرگەن. دېدى بۇ ئۇرۋە، سورىدىم مەن ئىبن ئۆمەر، سورىدىم مەن ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن سورىدىم. سورىسام خەۋەر بەردى ماڭا، مانا، بىر شەينىڭكى ئەڭ قاتتىقىنىكى بۇنى مۇشرىكلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلغان ئەڭ ئېغىر نەرسە نېمە قىلدى؟ بۇنىڭدىن نېمە قىلدى؟ بۇنىڭدىن خەۋەرچۇ بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ ئېغىر ئىشنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتۇ ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېگەندىكىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەڭ ئېغىر مۇشرىكلار قىلغان ئىشنىڭكى ئۆزى مانا تۆۋەنكىدىن نېمە ئىبارەت دەپچۇ مۇشتاقچۇ دېدى. دېدى بۇ ئابدۇللا ئىبنى ئەمر. شۇ ئارىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ناماز ئوقۇۋاتىدى كەبىنىڭكى ھىجرىدا. يەنى كەبىنىڭكى ھىجرى ئىسمائىل دېگەن ئىككىسىنىڭ ئارىلىق ناماز شۇ ئوقۇۋاتىدى. شۇنداقلا ئالدىنى قىلىپ كەلدى ئۇقبەت ئىبن ئەبى مۇئىت، ئەبۇ مۇئىت. شۇنداق قويدى بۇ ئۆزىنىڭ كىيىمىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كىيگۈدىكىچە قويۇپتۇ. ئەمدى باشقا رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ناماز ئوقۇۋاتقان ۋاقتىدا مۇشۇ مانا ئۇقبەت ئىبن ئەبى مۇئىت دېگەن ئادەم ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە كاپىرلار، ۋاي ئانداق قىلمامسەن، مانداق بىر كۈلۈشۈپ قالغاندىن كېيىن شۇلار بىرسى كىيىمىنى ئەكىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام كىيىمىنى تارتىپ، يەنە بىرسى نېمە قىلىپ، ئۆزى، يەنە بىرسى ئۆزىنىڭ كىيىمىنى ئەچىقىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا مۇشۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ ئەكىپ ناماز ئوقۇغاندا باپىپ كىيگىنى سىقىدىكەن. شۇڭا سىقتى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ناھايىتى ئېغىر دەرىجىدە سىقىۋەتتى. سىققاندىن كېيىن شۇڭا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئالدىدا قىلىپ كەلدى، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە، ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۈمبىسىنى تۇتتى. دۈمبىسىنى تۇتۇپ، مانا بۇ ئىشنىڭكى ئۆزىنى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئىتتى. سەن قانداق قىلغىنىڭ بۇ؟ قانداق قىلىۋاتىسەن؟ دەپ، ئاشۇ بۇ يەردىكى، يەنى ئۇقبەت ئەبى مۇئىت دېگەن ئاشۇ كاپىرنىڭ ئۆزىنى ئاشۇنداقچۇ دەپ يېقىپچۇ قىلدى. دېدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، «أتقتلون رجلا أن يقول ربي الله؟» سىلەر بىر ئادەمنىكى مېنىڭ رەببىم ئاللا دەۋاتقان ئادەمنى ئۆلتۈرەمسىلەر؟ بۇ قانداق قىلغان ئىشىڭلار؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا مۇشتاقچۇ قوغدىغانتى. دەپ، مانا بۇ كىم؟ مانا بۇ ھېلىقى ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا مۇشۇ ئىشنى رىۋايەتچۇ قىلدى. بۇ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ ئېغىر مانا ئازار يەتكەن ئەھۋالچۇ مۇشۇ ئىدى، دەيدۇ ئەمدى. ھىشامدىن رىۋايەت قىلدى. ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسىنىڭ ئاتىسى بولسا، دېيىلدى ئەمر ئىبن ئاسقا. ۋە دېدى مۇھەممەد ئەمر ئەبى سەلمىدىن، دېدى ئەبى سەلمە، ھېدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەمر ئىبن ئاس دەپتۇ. يەنى بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان ئىشلارنىڭ ئۆزى ئىككى خىل سەنەد بار ئىكەن. شۇڭا بۇ گەپنى ئىمام بۇخارىي دېيىشىچۇ شۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ئەسھابلىرىغا مۇشۇنداق ئېغىر دەرىجىدە مۇشۇ دىننى دەپ، ئىسلامنى دەپ مۇشۇنداق ئېغىر كۈنلەرچۇ، ئېغىر ئازاب-ئوقۇبەتلەرچۇ بولغان دېمەكچى ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىينىڭكى ئۆزىنىڭكى بۇ بابنىڭ ئۆزىگە كەلگەن رىۋايەتنىڭ ئۆزى مۇشۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا سەھىھ مۇسلىم، تىرمىزى، نەسەئىي قاتارلىق مانا 20 نەچچە ھەدىس كىتابلاردا ئۇچۇر بار. شۇنىڭدەك مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەرجىمىھالىنى يازغان مانا، نېمە، ئىسھاق بىن راھىۋەي دېگەن، مۇشۇ نېمىلەر، مۇشۇ سىرەتنى يازغان ئادەملەر. ئۇنىڭدىن باشقا، بۇ ھېلىقى ئىسھاق دەيمىز. مانا مۇشۇ ئادەملەرنىڭكى مانا يازغان ئاشۇ كىتابلىرىدا ناھايىتى نېمە بار؟ بىر ساھابىلەرنىڭكى تەرجىمىھالى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەرجىمىھالى دېگەنلىدەك، مانا مۇشۇ كىتابلاردا يازغان مۇشۇ ئەھۋاللار نېمە؟ ئۇ ناھايىتى جىق. مەسىلەن، مۇھەممەد ئىسھاق دەيدىغان، مەغازى دەيدىغان نېمىلەر بار؟ كىتابلارچۇ بار. بۇ ئەھۋاللار ئۇ كىتابلاردىچۇ جىق، يەنى. قانداق ئىش بولغان، قانداق ھالەت بولغان، مانا شۇ. بابۇ ئىسلامى ئەبى بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇ ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇسۇلمان بولۇشنىڭكى ئەھۋالىنىڭكى بابىدۇر بۇ. يەنى ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا قانداق بولغان، قانداق مۇسۇلمان بولغان، مۇسۇلمان بولغان چاغنىڭ ئۆزىدە بىرىنچى قېتىممۇ يا قانچە قېتىم يا كېيىنمۇ ياكى باشتىمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. ئەمدى ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تەرجىمىھالىنى يۇقىرىدىكى بابنىڭكى ئۆزىدە مانا نېمە قىلدۇق؟ ئوقۇدۇق. ئالدىنقى دەرسلەردە. بابۇ مەناقىبى ئەبى بەكىر دېگەن ئاشۇ ئوقۇدۇق. ئەمدى دېدى ئەممار ئىبن ياسىر، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، ۋە ئۇنىڭكى پەيغەمبەر بىلەن يوق، پەقەت نېمە بارتى؟ بەش دانە قۇل ۋە ئىككى دانە ئايال ۋە ئەبۇ بەكرچۇ بارتى. مۇشۇنى نېمە قىلدىم؟ كۆردۈم دەيدۇ. يەنى بەش دانە قۇل، ئىككى دانە ئايال، يەنى يەتتە، ئەبۇ بەكرى بىلەن نېمە ئىكەن؟ سەككىز ئىكەن. ئەمدى بۇ يەردە ئەممار ئىبن ياسىر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كۆرگەن شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى بۇ كىشىلەرنىڭ ئۆزى شۇكەن. ئەمدى باشقا ساھابىلەرمۇچۇ بار. بۇنى نېمە قىلغان؟ مانا ئۇ كۆرگەن ئەھۋالىچۇ بار. بۇنىڭ ئىچىدە بىرىنچى بولۇپ ئەر كىشىلەرنىڭ ئىچىدە مۇسۇلمان بولغان كىشى كىم؟ ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ. بۇنىڭدا ھەممە ئادەم، مانا مۇھەممەد ئىبن ئىسھاق قاتارلىق ئالىملار بۇنى شۇنداقچۇ دېگەن. مۇشۇنداقچۇ دېگەن. بابۇ ئىسلامى سەئدىن. بۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇسۇلمان بولۇشىنىڭكى ئەھۋالى. بۇ زات قانداق مۇسۇلمان بولغان؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى سەئىد ئىبن مۇسەييەب، ئاڭلىدىم مەن ئەبا ئىسھاق سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. مانا مۇسۇلمان بولمىغان ئىدى ھېچقانداق بىر كىشى. مېگەرلا بىر كۈندىكى مەن ئۇ كۈندە نېمە بولغان؟ مۇسۇلمان بولغان. مەن مۇسۇلمان بولغان كۈننىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزى مۇسۇلمان بولغان. ئانداق بولغاندىكىن تۇنجى قېتىم مەن نېمە؟ مەن مۇسۇلمان بولغان ئادەم دەيدۇ. ۋە جەزمەن تۇرغان ئىدىم مەن، مەن 7 كۈن. 7 كۈن تۇرغان پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا ۋە جەزمەن مەن ئىسلامنىڭكى ئۈچتىن بىرى ئىدىم. يەنى ئىسلامنىڭ ئۈچتىن بىرى ئىدىم دېگەن مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۈچىنىڭكى بىرى مەن ئىدىم. بىرسى كىم؟ ئەبۇ بەكرى، يەنە بىرسى خەدىچە. مەن ئىككىنچى، ئۈچىنچى دەرىجىدە مۇسۇلمانچۇ بولغانتىم دېگەندىن بۇ يەردە نېمە قىلىدۇ؟ گەپچۇ چىقىدۇ ئەمدى. بولمىسا، بۇ سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭكى بۇ يەردە، مەن مۇشۇ كىشىلەرچۇ ئىدى دېيىشنىڭ ئۆزى، ئۆزى بىلگەن قەدەر. بولمىسا بۇ زاتنىڭكى ئالدىدا مۇسۇلمان بولغان كىملەر بار؟ مانا بىلال، سەئد، خەدىچە، سەئد ئىبن ھارىسە، ئەلى ئىبن ئەبى تالىپ دېگەنلىدەك ئۇنىڭدا باشقا ئادەملەر بار. يەنى ئۆزى بىلگەننى دەۋاتىدۇ ئەمدى. بابۇ زىكرىل جىننى ۋە قەۋلىللاھى تائالا. بۇ جىننىڭكى گېپىنى قىلىشنىڭكى بابىدۇر ۋە ئاللا تائالانىڭكى قۇل ئۇھىيە ئىلەييە ئەننەھۇ ئىستەمەئە نەفەرۇ مىنەل جىننى دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ جىننىڭكى گېپىنى قىلىشى يۇقىرىدا بىر قانچە بابتا نېمە قىلغان؟ ئۆتكەن. ئەمدى بۇ يەر گەپنىڭ ئۆزىنى بۇ يەردە دېيىشى، مانا تۇنجى قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىپتىدائىي ئىسلام ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ جىنلارنىڭكى ئۆزىگە نېمە قىلغان؟ دەۋەتچۇ ئېلىپ بارغان. بۇ يەردە بۇ گەپنى دېيىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىنس ۋە جىن ھەر ئىككىلىسىگە نېمە؟ پەيغەمبەر. پەيغەمبەر بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسلام دىنىمىزنى يايغان ۋاقتى ئۆزىدە، خەققە دېگەن ۋاقتى ئۆزىدە، مانا يۇقىرىدا دېگەندەك ئەبۇ بەكرى، سەئد ئىبن ئەبى ۋەققاس قاتارلىق بىر قانچە ئەر كىشىلەر، شۇنىڭدەك ئاياللارنىڭ ئىچىدىن خەدىچە، سۇمەييە دېگەندەك مۇشتاق نېمىلەر ئاياللار مۇسۇلمان بولغان. بالىلارنىڭ ئىچىدىن تۇنجى قېتىم ئەلى ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇسۇلمان بولغان. شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە جىنلارغىمۇ ئەينى زاماننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ جىنلارغىمۇ دەۋەتچۇ ئېلىپ بارغان. ھەم دەۋەتنى ئېلىپ بېرىش ئارقىلىق بۇ يەرگە بۇلار يەتكەندىن كېيىن، بۇلار ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئوقۇپ بەرگەن ئايەتنى ئۆزىنى ئاڭلاپ، ئاڭلىغاندىن كېيىن دەرھال مۇسۇلمان بولۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى مەھەللىسىگە بارغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلغان؟ ئۇلار بۇلارغىچۇ يەتكۈزگەن. يەنى مۇشتاقچۇ ئىش بولغان. مانا ئىسلام دىنىمىز قانداقكى ئىنسانىيەتنىڭكى دىنى بولغاندەك، شۇنىڭدەك جىنلارنىڭ نېمىسى ئۇ دىنى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىنسانلارنىڭكى ئومۇمىسىغا ئەڭ ئاخىرقى پەيغەمبەر بولغاندەك، شۇنىڭدەك جىنلارنىڭ نېمىسى ئۇ پەيغەمبىرى. جىنلارنىڭكى ئۆزىمۇ قانداقكى ئاللا تائالا ئىنسانلارنى مانا ئۇنى سوراق تارتىدىغاندەك، مانا جىنلارنىڭ ئۆزىنىمۇ نېمە قىلىدۇ؟ سوراقچۇ تارتىلىدۇ. سوراق تارتىلىپ، قۇرئان مۇشۇ سۈننەت بويىچە ئەمەل قىلسا، ئۇلىمۇ نېمە قىلىدۇ؟ قۇتۇلۇپ، مانا قۇتۇلىدۇ. ئەگەر ئۇنداق بولمىسا، بۇلارنىڭكى ئۆزى ئىنسانلارغا ئوخشاش ئازابچۇ، ئوقۇبەتچۇ قالىدۇ. شۇ. شۇڭا بۇ يەردە ئىمام بۇخارىينىڭكى جىننىڭكى گېپىنى ما بابنىڭكى ئارىسىغا كىرگۈزۈش سەۋەبچۇ شۇ. مانا قۇل ئۇھىيە دېگەن مۇشۇ ئايەتنىڭكى چۈشۈشى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئىپتىدا ئىسلامدا مەككىدە ۋاقتى ئۆزىدە، مانا دەۋەت ئېلىپ بارغان ۋاقتى ئۆزىچۇ چۈشكەن. بۇ ئەھۋالنىچۇ دېۋاتىدۇ ئەمدى. دېدى ئاتام، ئاڭلىدىم مەن مەسرۇقتىن. مانا، كىم بىلدۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، مانا، جىننى، مەن ئول بىر كېچىدىكى، مانا، ئاڭلىدى، ئۇلار قۇلاق سالدى قۇرئانغا. قۇلاق سالدى قۇرئانغا. يەنى قۇرئانغا قۇلاق سېلىپ، قۇرئاننى ئاڭلىغان، مانا، مۇشۇنداق بىر كىشىلەر بار. ئايەتتە، قۇل ئۇھىيە ئىلەييە ئەننەھۇ ئىستەمەئە نەفەرۇن مىنەل جىننى فەقالۇ ئىننا سەمىئنا قۇرئانەن ئەجەبە. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام، ماڭا شۇنداق دەپ ۋەھىي قىلىندىكى، جەزمەن شەن ئاڭلىدى بىر قانچە نەپەر، جىنلاردىن بولغان بىر قانچە نەپەر كىشىلەرنىڭ ئۆزى قۇلاق سالدى. يەنى ئاڭلىدى. مىنەل جىننى. نېمە دېدى ئۇلار ئاڭلاپ بولغاندىن كېيىن؟ مىنەل جىننى فەقالۇ ئىننا سەمىئنا قۇرئانەن ئەجەبە. ئۇلار بىز نېمە ئاجايىپ، بەك ھەيران قالارلىق، ئادەم ئەقلى مالال قىلىۋاتىدىغان بىر قۇرئاننى نېمە قىلدۇق؟ ئاڭلىدۇق. دەپ ئاشۇ ئۆزىنىڭ قەۋمى ئۈچۈن مۇشتاقچۇ دېگەن. دېگەندىكى بۇ گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مەن دېدى دېگەننى كىم دېدى؟ كىم ئۇقتۇردى دەيدۇ. دېگەندىكىن دېدى، بۇ مەن ئىبن ئابدۇراھمان، ھېدىس بايان قىلىپ بەردى ماڭا سېنىڭ ئاتاڭ، يەنى ئابدۇللا ئىبن مەسئۇد شۇنداق دەپكى، جەزمەن شەن مەن بىلدۈردى ئۇلارغا نېمە؟ دەرەخ. دەرەخ نېمە قىلدى؟ بىلدۈرگەنتى. نېمە قىلغان؟ مەن دەرەخنىڭكى ئۆزى نېمە قىلغانتى بۇ يەردە؟ بىلدۈرگەنتى. يەنى دەرەخنىڭكى ئۆزى بۇ يەردە گەپ قىلىش ئارقىلىق، ھازىر ما يەردە جىنلارنىڭ ئۆزى ما يەردە بار. بار بولغاندىن كېيىن ھازىر قۇرئانى كەرىم ئاڭلاۋاتىدۇ دەپ مۇشتاق نېمە قىلغانتى؟ مەن بۇنىچۇ دېگەنتى. دەپ مۇشتاق نېمە قىلدى بۇ يەردە؟ بۇنىچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى قۇرئانى كەرىمنى جىنلارنىڭكى ئۆزىنىڭكى ئاڭلىشىنىڭكى ئۆزى مەككىدە نېمە قىلغان بولغان. مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالانىڭ ئۆزى شۇ. بۇنىڭدىن باشقا ئابدۇللا مەسئۇد ۋە ئۇنىڭدىن باشقا ئەبۇ ھۇرەيرە دېگەندە بىر قانچە قېتىم، نېمىدە، مەدىنەمدە ھەم مەككىدە باشقا ۋاقىت ئۆزىدە بۇ ئىشلارنىڭ ئۆزى مۇشتاقچۇ بولغان. بۇ نېمە ئۇ؟ بۇچۇ بولغان. ئەمدى مەدىنەمدە بۇ ئىشلارچۇ بولغان. مەدىنەمدە ئىككى قاتا، مانا بوپتىكەن. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ جىنلارنىڭكى قۇرئانى كەرىم ئاڭلىغانلىقىنىڭ ئۆزى، ئاشۇ دەرەخلەرنىڭ ئۆزى، باشقا ئاشۇ نەرسىلەرنىڭ ئۆزى نېمە قىپتىكەن؟ گۇۋاھلىقچۇ بېرىپتىكەن. مانا ئاڭلىدىم دەپ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەبى ھۇرەيرە بىرتى مېنى كۆتۈردى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىللە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قاچىنى ئۆزىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام تارىتى ئېلىش ئۈچۈن ۋە ھاجەت ئۈچۈن. تەرەت ئالغان ۋاقتىدا تەرەت ئالىدۇ، مانا خالاغا كىرگەن ۋاقتىدا ئۇنى ئىستىنجا قىلىدۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىللە ماڭغان ۋاقتىدا بىر قاچىنى ئېلىپ، مۇشۇنداق ئۆزىچۇ بىللىچۇ ماڭىتتى سۇ بىلەن. شۇ ئارىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ ئەبۇ ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا شۇنداق بىر ئەھۋاللاردا نېمە قىلىۋاتىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگىشىۋاتىدۇ. ئەگەشكەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەگىشىپتۇ، كەينىگە كېتىپ بارغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقمايدىكەن ئۇ چاغنىڭ ئۆزى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، كىم بۇ؟ دەپتۇ. دېگەندىكى دېدى ئەبۇ ھۇرەيرە، مەن ئەبۇ ھۇرەيرە. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىبغىنى ئەھجارەن ئەستەنپىز بىھا دەپتۇ. ماڭا تاشنى ئەكە، تاشنى تەلەپ قىل. مەن بۇ تاش بىلەن نېمە قىلىمەن؟ ئۆزۈمنى ئىستىنجا قىلىپ پاكلايمەن. يەنى، ئىستىنپەز، ئىستەنقەز، يەنى ئاتىمەن، دېگەن گەپ. يەنى پاسكىنا نەرسە كېرەكنىڭ ئۆزىدە ئاتىمەن، يەنى ئىستىنجا قىلىمەن. مۇشۇنداق بىر تاشنى ئەكەل. ۋەلا تەئتىنى بىئەزمىن ۋەلا بىرەۋسەتىن. ماڭا نېمىنى؟ ماڭا ئۆزىگە ئۇستىخاننى ۋە تېزەكنى ئەكەلمە. ئۇنىڭدىن باشقا نەرسىلەرنى ئەكەلسەڭ، مەن شۇنى قىلىش ئارقىلىق مەن ئۇ نېمىنى، جايىنىڭ ئۆزىنى شۇ ئاشۇ پاكىزلايمەن شۇ نەرسە بىلەن، دەپتۇ. دېگەندىكىن ماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر مۇنچە تاشلاردىكى مەن كىيىمىمنىڭكى بىر تەرىپىدە كۆتەرگەن ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەكەلدىم. ھەتتاكى قويدۇم، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېنىغا قويدۇم. ئاندىن كېيىن قايتىپ كەتتىم، يەنە تۇرماي. مانا ھەتتا ۋاقتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ تەرەت سىندۇرۇش ئىشىنىڭكى ئۆزى تۈگىۋىدى. مەن ئاندىن كېيىن نېمە قىلدىم؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ماڭدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىدىن مېڭىپ دېدىم، نېمە ئۇسقان بىلەن تېزەكنىڭكى ئەھۋالى نېمە؟ نېمە ئۈچۈن ئۇنىڭ بىلەن بىز ئىستىنجا قىلمايمىز؟ نېمە ئۈچۈن تاش بىلەن، باشقا داڭگال بىلەن ياكى قەغەز بىلەن، دەيلى، ئۇ چاغدا قەغەز بولمىسىمۇ، ھازىر دەۋر قەغەز بارغۇ ئەمدى. مەن بۇنىڭ بىلەن قىلىمىز دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ ئىككىسى جىنلارنىڭكى نېمىسى، يېمىكى. جەزمەن شەن ماڭا كەلگەن ئىدى. نەسىبىن دېگەن جاينىڭكى جىن ئۆمىكىدىن بولغان بىر ئادەملەرچۇ كەلگەن ئىدى. نەسىبىن دېگەن ھازىرقى مۇشۇ سۈرىيەگە، دىمەشققە يېقىن بىر يەرنىڭ ئىسمى نەسىبىن. لېكىن ما ھەدىستىكى نەسىبىننىڭ ئۆزى ئەرەب يېرىم ئارىلىدا مۇشۇ مەككىنىڭكى شەرق تەرىپىدىكى بولغان بىر جاي باركەن. شۇ جاينىڭكى ئىسمى نېمىكەن؟ نەجىبىنكى، نەسىبىكەن. شۇ نەسىبىدىكى شۇ يەردە تۇرۇۋاتقان جىنلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن قېچىپ كېتىپتىكەن. كەلگەن. ۋە نىمەل جىن. مانا جىننىڭكى نېمىلىرى، مانا نەسىبىن دېگەن جاينىڭكى جىن ئۆمەكلىرى پەيغەمبەر ئۈچۈن كەلگەن ئىدى. ۋە نىمەل جىننۇ. ئەجەبمۇ ياخشى جىنلار. مۇئمىن مۇسۇلمان بولغان ئاشۇ جىنلار ئۈچۈن ئەجەبمۇ ياخشى. ئۇلار مەندىن نېمە قىلغان؟ يېمەك ئىچمەكنى شۇ سورىغان. بىز نېمە يېسەك بولا، نېمە ئىچسەك بولا، مۇشۇنى بىر دەپ بەرگەن بولسىلا دېگەن ئىدى. شۇنىڭ بىلەن ئاللا تائالاغا ئۇلار ئۈچۈن مانا دۇئا قىلدىم. ئۇلار مانا نېمە قىلمىسۇن، مانا، ئۆتمىسۇن. مانا ئۇلار ئۆتمەيدۇ، ئۇلار بىر ئۇستىخان ياكى تېزەكنىڭ قېشىدىن مېگەنلا تاپىدۇ، ئۇنىڭ ئۈستىگە بىر تائامنىچۇ تاپىدۇ. يەنى ئۇلار مۇشۇ ئۇستىخان، مۇشۇ تېزەكنىڭ قېشىدىن ئۆتۈپ قالسا، ئۇنىڭ بىلەن بىللە بىر يېمەكچۇ بولۇپ قالسۇن. بۇلارنىڭكى ئۆزى قەتئىي بۇ ئۇستىخان بىلەن بۇ تېزەكنىڭ ئۈچۈن يېمىسۇن دەپ مۇشۇنداق دۇئا قىلغانتىم. ئاللا تائالا دۇئايىمنى ئىجابەت قىلىپ، شۇ ئۇلار تېزەك ئۇستىخان ئۈچۈن يېمەيدۇ، ئۇنىڭدىن باشقىنىچۇ ئۇلىچۇ يەيدۇ. شۇ ئۇلارنى مەن نېمە قىلما، تېزەك، مانا بۇ ھېلىقى ئۇستىخان بىلەن تېزەكنىڭكى ئۆزىنى مانا مۇشۇنىڭدىن باشقا، مەن ئۆتۈپ قالسا، ئۇنى بىر يېمەكنى ياپىدىكەن، يەنى تېزەكنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ يېمەكچۇ بولىدۇ ئۇلارنىڭكى. يېمەك بولغاندىكىن شۇڭا مەن نېمە قىلغان، ئاللا مۇشۇنداق دەپ دۇئا قىلغان، ئۇلارنىڭكى يېمىكى تا نېمە بولىدۇ؟ تېزەك بىلەن ئۇستىخان بولىدۇ. شۇڭا سۇنى ئىستىنجا قىلغان ۋاقىتتا ئۇنى ئەكەلسەڭچۇ بولمايدۇ. دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مۇشۇنداق دېگەن دەيدۇ. يەنى دېمەك، جىننىڭكى ئەھۋالى قانداقكى مانا مەككىدە بولغاندەك، مانا سۆر جىن چۈشكەندەك، يەنى مەدىنەنىڭ ئۆزىدىمۇچۇ بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر ئىكەنلىكى ئىنسانلارغا بولغاندەك، ھەم جىنلارغىمۇچۇ بولغان. ئۇلار مانا قانداقكى نەسىبىندىنكى جايدىكى جىنلار كېلىپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىپ مۇسۇلمان بولغاندەك، مانا بۇلارمۇچۇ مۇسۇلمان بولغان. قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ئەبدۇلقەيس ۋە ئۇنىڭدىن ئەتراپىدىكى قەبىلىلەرنىڭكى ئۆزى مۇسۇلمان بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا مۇسۇلمانچۇ بولغانتى. مانا مۇشۇ ئىشلارچۇ بولغان. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداقكى مانا ئىنسانىيەتنىڭكى ھەممىسىگە مۇسۇلمان، نېمە، پەيغەمبەر بولغاندەك، جىنلارنىڭكى ھەممىسىگە نېمە بولىدىغان، نېمە بولغان؟ پەيغەمبەرچۇ بولغان دەيدۇ ئەمدى. بابۇ ئىسلامى ئەبى زەررىل غىفارى رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇ ئەبى زەر ئەل غىفارى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇسۇلمان بولۇشىنىڭكى نېمىسىدۇر ئۇ، بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئەبى زەر. ئەبى زەر دېگەن ئەپ كەلگەندىكى بۇ كۇنيەت بولىدۇ. زەرنىڭ ئاتىسى دېگەن گەپ. زەرنىڭ ئاتىسى دېگەندىكى بۇ ئادەمنىڭ ئىسمى نېمە؟ بۇ ئادەمنىڭ ئىسمى ئەسلى جۇندۇب. بۇ ئاتىسىنىڭ ئىسمى نېمە؟ جۇنادە. يەنى جۇندۇب ئىبنى جۇنادە دەيدىكەن، ئەسلى بۇنىڭكى ئىسمى. كېيىن ئاندىكى بۇنىڭكى ئۆزىنى ئەبۇ زەر دەپ نېمە قىپتىكەن؟ ئاتىلىپتىكەن. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى غىفار قەبىلىسى دەپ ئاتالغان شۇ چاغدىكى مەشھۇر قەبىلىنىڭ ئىچىدە بولغان بىر نېمە بۇ ئادەم. مانا مۇشۇ ئادەمنىڭكى مۇسۇلمان بولۇشى قانداق بولغان؟ مۇشۇ نېمىنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دەۋرىدە ۋاپات بولۇپ كەتكەن. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن ئابباس. ئۇ ۋاقىتتاكى ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر بولۇش ئەھۋالى، يەنى پەيغەمبەر يېڭىدىن پەيغەمبەر بولۇش ئەھۋالى ئەبۇ زەرگە يېتىۋىدى. دېدى ئەبۇ زەر ئۆزىنىڭكى قېرىندىشى ئۈچۈن. بارغىن سەن ما ۋادىغا، يەنى ما بايابانغا بار. ئۇندىن كېيىن سەن بىلدۈرگىن سەن مەن ئۈچۈن ما ئادەمنىڭكى، مەن ئىلمىنىكى، ئۇ ئادەم گۇمان قىلىدۇ، مېنى پەيغەمبەر دەپكى كېلىدۇ، بۇ ئادەمگە ئاسماندىن خەۋەر كېلىدىكەن. ئاسمان تەرەپتىن بىر خەۋەر كېلىپ، مەن پەيغەمبەر دەيدىغان بىر ئادەم باركەن. مۇشۇ ئادەمنىڭكى ئەھۋالىنى، ئىلمىنى ئۆزى ماڭا يەتكۈزگىن. بېرىپ، ئاشۇ مەككىگە بېرىپ، دەپتۇ. دېگەندىن كېيىن، ۋە ئاڭلىغىن سەن ئۇنىڭ سۆزىنى ئاڭلا. ئاندىن كېيىن ماڭىچۇ كەلگىن، دەپتۇ. ھە، ماقۇل دەپ، شۇنىڭ بىلەن ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قېرىندىشى بولغان ئادەم مېڭىپتۇ. ھەتتاكى، مانا، بۇ قېرىندىشىنىڭ ئۆزى شۇ مەككىگىچۇ كەلدى. ۋە ئاڭلىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزىنى ئاڭلىدى. ئاندىن كېيىن ئەبۇ زەرنىڭ قېشىغا قايتتى. قايتقاندىن كېيىن بۇ قېرىندىشى ئەبۇ زەرگە دېدىكى، كۆردۈم مەن بۇ ئادەمنىڭكى ئۆزىنى مانا ئېسىل ئەخلاققا بۇيرۇيدۇ ۋە بىر كالامنى ئاڭلىدىمكى، ئەمەس، بۇ كالام، بۇ سۆزنىڭ ئۆزى شېئىر ئەمەس. شېئىر ئەمەس، ئاجايىپ بىر گەپنى ئاڭلىدىم. دەپ مۇشۇ گەپنى قىلدى. قىلغاندىن كېيىن دەيدۇ ئەبۇ زەر، ما شەپەيتەنى مىمما ئەرەدتۇ. مەن ئىرادە قىلغان نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ماڭىچۇ شىپا، يەنى دېگەندەك ئۇنداق بىر قانائەت قىلالمىدى، قىلدۇرالمىدى. مۇشۇ گەپنى قىلىپ قويدۇڭ. دەپ شۇ دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئاندىن كېيىن ئۆزى ئۈچۈن بولغان بىر تۇلۇمنى، يەنى چېلەك سۇ ئالىدىغان مۇشۇ قاچىنىڭ ئۆزىنى كۆتۈرۈپتۇ، ئۇنىڭدا سۇ بار. ھەتتاكى بۇ ئەبۇ زەر مەككىگىچە كەلدى. شۇ مەككىگە كېلىپ، بۇ ئادەم ئۆزى مەسچىتكە كىردى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كىرىپ ئۇ يەردە ئىزدىدى. ئۇ ئادەم مەككىدە ھېچقانداق بىر ئادەم تونۇمايدۇ ۋە بۇ ئەبۇ زەر پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇنى سورىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا بىر ئادەم سوراشتىن بۇنى ياخشى كۆرمەيدۇ. ھەتتاكى مۇشۇنداق بىر كۈن كەلگەن ۋاقىتتا بۇ ئادەمگە بەزى كېچە ئۆتۈپ كەتتى. ئىزدەپ كىمدىن سورىسام بولا، نەدىن قانداق تاپارمەن دەپ يۈرۈپ. شۇنىڭ بىلەن كۆردى بۇ كىشىنى ئەلى ئىبنى ئەبى تالىپ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مېنى كۆرۈپ، شۇنى تونۇدىكى، جەزمەن بۇ مەككىلىك ئەمەسكەن، سىرتتىن كېپتىكەن دېگەن گەپنى تونۇپ قالدى. ئەمدى ئۇنى مانا ئەبۇ زەر بۇ ئەلىنى كۆرۈۋىدى، ئەبۇ زەر ئەلى رەزىياللاھۇ ئەگەشتى. ۋە سورىمىدى. بۇ ئىككىسىدىن ھېچقانداق بىرى ئۆزىنىڭ ساھىبىدىن ھېچقانداق بىرى سورىماپتۇ. سەن نېمە، سەن نېمە قىلما دېمەي، ئىككىسى بىر-بىرسى مۇنداق تونۇشۇپ كەپ، ئاندىن كېيىن ئەبۇ زەر بۇ ئەلىنى تونۇپ، ھە، مۇشۇ ئادەم نېمە قىلغان ئوخشايدۇ ياكى ئەبۇ زەرنىڭكى ئۆزىگە ئەگىشىپ ئەلى رەزىياللاھۇ مۇشۇنداق مېڭىپتۇ. ھەتتاكى تاڭ ئاتتۇردى دەيدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزىنىڭكى يەنە شۇ ھېلىقى سۇ ئىچىدىغان ئاش تۇلۇمدىن ئۆزىنى يەنە كۆتەردى ۋە ئۆزىنىڭ يېمىكىنى مەسچىتكە قاراپچۇ مېڭىپچۇ يەنە ماڭدى ئەمدى. ئاشۇ نېمە قىلىمەن دەپ. بۇ كۈنۈم ئۆتۈپ كەتتى. ۋە ھېچقانداق پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە قىلمايدۇ؟ ئۇ ئادەمنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرمەيدۇ. ھەتتاكى يەنە بۇ كېچىنى كەچقۇرۇن قالدى. شۇ ياندى بۇ ئادەم ئۆزىنىڭ ياتىدىغان جايىغا يەنە يېنىپ ئاشتاق كېتىپتۇ. بۇنىڭ قېشىدىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئۆتۈپ قالدى. ئەلى رەزىياللاھۇ تائالا ئۆتۈپ قېلىپ دېدى، ئەما نالە لىلرەجۇل ئەن يەئلەمە مەنزىلەھۇ. ئايا بىلمىدىمۇ، يەتمىدىمۇ ما ئادەم بىر ئادەمگە شۇكى بىلگەي، ئۇ ئادەم ئۇنىڭكى مەنزىلىنى بىلگەي. يەنى ئۇ ئادەم بىر ئادەم ئىزدەپ كېپتۇ. ئىزدەپ كەلگەندىن كېيىن شۇ ئىزدەپ كەلگەن جاينىڭكى ئۆزىنى، تۇرۇۋاتقان شۇ ئادەم ئۆيىنى شۇ بىلىشكە يەتمەپتىمۇ بۇ ئادەم دەپ ئادەم شۇ دەپتۇ. يەنى دېمەكچى بولغىنى، سەن ئىزدەپ كەلگەن بىر ئادەم باركەن، شۇ ئادەمنىڭ ئۆيىنى تاپالماسسەن، تاپالمىدىڭمۇ دېگەن گەپ ئەمدى. دېگەندىن كېيىن، فەئەقامە، ۋاي ماڭ، دېدى. شۇڭا ئەلى رەزىياللاھۇ بۇ ئادەمنى ئۇ يەردە توختاتتى. شۇنىڭ بىلەن ئەلى رەزىياللاھۇ بۇ ئادەمنى ئېلىپ باردى، ئۆزى بىلەن بىللە ئېلىپ باردى. بۇ ئىككىسى ئۆزىنىڭ ساھىبىدىن ھېچقانداق بىر نەرسە سورىمايدۇ. جىممىدە. ئۇ چاغدا بەك خەتەر ئەھۋال ئەمدى. ھەتتا ۋاقتى بولدى، ئۈچىنچى كۈنى بولدى. شۇنىڭ بىلەن ئەلى رەزىياللاھۇ تائالا مۇشۇ گەپنىڭ ئۈچىنچىسىنى. يەنى شۇ گەپنىڭ ئوخشىشىنى دەپتۇ. يەنە سەن ئىزدىمەكچى بولغان ئادەمنى سەن تاپالمىدىڭمۇ؟ خەۋىرىنى ئالالمىدىڭمۇ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن مانا ئەلى رەزىياللاھۇ تائالا بۇ ئادەمنى تۇردى. ئاندىن كېيىن دېدى. ئەلى رەزىياللاھۇ تائالا، ماڭا سېنى ما يەرگە كەلتۈرگەن نەرسىنىڭ گېپىنى دەپ بەرمەمسەن؟ نېمە ئىش كەلدىڭ بۇ يەرگە؟ دېگەندىكىن ئەبۇ زەر دەپتۇ، إن أعطيتني عهدا وميثاقا لترشدني فعلت دەپتۇ. ئەگەر ماڭا ئەھد ۋە مىساق، مىساققى يەنى ئەھدىنى ۋە كېلىشىمنى رەسمىي سەن ماڭا بەرسەڭ، مېنى نېمە قىلىپ قويىمەن، مېنى باشلاپ قويىمەن. ئاشۇ دېگەن ئەھدىنى مەن تېپىپ بېرىمەن دېگەنگە سەن ۋەدە بېرىپ، سۆز بېرىپ، مۇشۇنداق قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن قىلىمەن. بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىمەن؟ مەن ساڭا بۇ گەپنى دەپ بېرىمەن، نېمە ئىش كەلگەنلىكىمنى دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەبۇ زەر بۇ گەپنى قىلدى. قىلغاندىن كېيىن بۇ ئەبۇ زەر ئەلى رەزىياللاھۇ خەۋەر بەردى. مەن مۇشۇنداق، مۇشۇنداق بىر ئىش بولدى، ئۇكامنى ئەۋەتكەنتىم دېگەندە خەۋەرنى ئالالماي كېپتۇ. مۇشۇ ئادەمنى ئىزدەپ كەلدىم دېدى. دېگەندىكىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، جەزمەن بۇ ئادەم ھەق. بۇ ئادەم پەيغەمبەر دېگىنى نېمە ئۇ؟ ئۇ راست. ئۇنىڭ ھېچقانداق شەك يوق. ئۇ كىم ئۇ؟ ئاللانىڭكى پەيغەمبىرى شۇ. قاچانكى سەن تاڭ ئاتتۇرساڭ ماڭا ئەگەش دېدى. يەنى ئەتىگەندە تاڭ ئاتتۇرغان ۋاقىتتا مېنى كۆرسەڭ، ھېچقانداق گەپ قىلمايمىز يەنى. گەپ قىلسا ئۇقۇپ قالىدۇ ئۇلار. شۇ ماڭا ئەگەش دېدى. شۇڭا بىلەن ماڭ دېدى. دېدى. شۇنىڭ بىلەن ئەگەر جەزمەن مەن، ئەگەر بىر نەرسە كۆرسەمكى، مەن ئۇ سەندىن نېمە قىلىمەن؟ قورقىمەن. سەندىن مەن ئەگىشىپ ماڭغاندىكىن ساڭا بىر قورقىدىغان بىر نەرسە ئۇقۇپ قالسام، مەن ئۇ چاغدا شۈپ تۇرىمەن. گوياكى سۇنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتىمەن؟ تۆكۈۋاتىمەن. يا سۇنىڭ ئۆزىنى مۇنداق تۆككەندە مۇشۇنداق قىلىپ تۇرىمەن. ئەمدى تۇرغاندىن كېيىن سەن مۇشۇ بىر ئىشنى قىلىسەن. ئەگەر مەن يۈرسەم، ماڭا شۇ ئەگىشىسەن دېدى. ھەتتاكى كىرسەم، مېنىڭكى كىرىدىغان جايىمغا، مەن نەگە كىرسەم، شۇ يەرگە شۇ كىرىسەن دېدى. شۇنىڭ بىلەن مەن نېمە قىلدى؟ شۇنىڭ بىلەن شۇ ئەبۇ زەر شۇنداق شۇ قىلدى. شۇنىڭ بىلەن ھە ماقۇل دەپ ماڭدى ئەبۇ زەر، ھالىتىكى ئۇ ئەلى رەزىياللاھۇ ئەگىشىدۇ. ھەتتاكى كىردى بۇ ئەبۇ زەر پەيغەمبەر ئەلەيھىسسالام كىردى. ۋە ياكى ئەلى رەزىياللاھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كىردى. ۋە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئەبۇ زەر پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن، ئەلى بىلەن بىللە چۈشۈپ كىردى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئاڭلىدى ئەبۇ زەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزىدىن ۋە شۇ ماكاننىڭ ئۆزىدە مۇسۇلمان بولدى. شۇڭا دېدى ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ارجع إلى قومك.» سېنىڭ قەۋمىڭگە سەن نېمە قىلغىن؟ يان. ئەمدى سەن مۇسۇلمان بولدۇڭ، بىر قانچە ياكى ۋاقىت ياكى كىچىككىنە بىر ئىككى كۈن تۇرۇپ بولسا، مەن ئايەت، ھەدىس ھەممىنى ئوقۇپ، مانا نېمىنى؟ قۇرئاننى. سەن ئەمدى مۇسۇلمان بولدۇڭ. مۇسۇلمان بولغان بۇ يەنە ئەھۋال خەتەر. ئۇنداق بولسا قەۋمىڭگە نېمە قىلغىن؟ يان. يېنىپ ئۇلارغا خەۋەر بەر، ھەتتاكى مېنىڭ ئىشىم ساڭا كەلگەن قەدەر. مېنىڭ ئىشىمكى، مېنىڭكى يەنە تۇرامدۇ، پەيغەمبەر رەسمىي ئاشكارا بولدىمۇ، يا نېمە ئىش بولدى؟ مۇشۇنداق بولغان قەدەر سەن نېمە قىلغىن؟ ئاشۇنى قەۋمىڭگە بېرىپ، مۇشۇ مەن ئوقۇغان نەرسە-كېرەكنى يەتكۈزۈپ باشلاقچى قىلىپ تۇرغىن، دېدى. دېدى ئەبۇ زەر، قەسەم ئاللاغىكى، مېنىڭكى نەپسىم ئاللانىڭ قولىدىدۇر. جەزمەن ۋارقىرايمەن، مانا بۇ دېگەن بۇ سۆز بىلەن ئۇلارنىڭكى دۈمبىسىنىڭكى، ئۇلارنىڭكى زاھىرىنىڭ ئوتتۇرىسىدا. يەنى ئۇلار بار جاينىڭ ئۆزىدە بۇ گەپنى مەن نېمە قىلىمەن؟ توۋلايمەن. دەپ مۇشۇنداق دەپتۇ ما گەپنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالام يا ياق دېمەپتۇ. شۇنىڭ بىلەن چىقتى ئەبۇ زەر، ھەتتاكى كەلدى مەسچىتكە. يەنى مەسچىدى ھەرامغا. شۇڭا توۋلىدى بۇ ئەبۇ زەر ئۆزىنىڭكى ئۈستۈن ئاۋازى بىلەن، «أشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله» دېگەن گەپنى شۇ يەردە توۋلاپتۇ. توۋلىغاندىن كېيىن ئاندىن كېيىن تۇردى قەۋم ئۇنى ئۇرۇشقا. ئۇنىڭغا تۇردى، تۇرغاندىن كېيىن ئۇ قەۋم ئۇنى ئۇردى، ھەتتاكى ئۇلار نېمە قىلغان، ئەبۇ زەر نېمە قىلغان، ياتقۇزۇۋەتتى. ئۇرۇپ ياتقۇزۇۋەتتى. ۋە كەلدى ئابباس، شۇڭا ئابباس رەزىياللاھۇ تائالا كېلىپ ئۇنىڭ ئۈستىگە نېمە قىلدى؟ دۈم ياتتى. مۇشتاق ئۇرامسىلەر؟ دېدى ئابباس، ۋاي لەكۇم، ۋاي سىلىگە، ئايا ئەمەسمۇ، ئايا بىلمەمسىلەر، شۇنىڭكى جەزمەن بۇ غىپار قەبىلىسىدىن. سىلىنىڭكى تىجارەت يولۇڭلار، شامغا بولغان تىجارەت يولۇڭلار نەدە؟ ئاشۇ غىپار قەبىلىسىدىن ئۆتىسىلەر. يەنى مەدىنەنىڭكى شىمال تەرىپىدىكى بولغان مۇشۇ تەبۇك تەرەپتە ئىكەن ئۇ غىپار قەبىلىسى. شۇڭا ئابباس بۇ ئەبۇ زەرنى ئۇلاردىن قۇتقۇزۇپ قويدى. ھە، بۇنى ئۇرۇپ ئۆلتۈرۈپ قويساق، بىز تىجارەت ماڭساق، بىزنىڭ يولىمىزنى يا توسۇپ، شۇڭا بىزنى ئۆلتۈرىدۇ دەپ قورقۇپ ئۇ يەردە ئۇرمايدىكەن. ئاندىن كېيىن يەنە ئەبۇ زەر ئەتىسى يەنە يۇقىرىقى ئوخشاش شۇ يەنە ياندى. مەن ئەتىسى قوپۇپ يەنە كېلىپ، «أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله» دېدى. شۇنىڭ بىلەن يەنە بۇلار ئەبۇ زەرنى ئۇردى ۋە ئۇلار نېمە قىلدى؟ مانا ئۇنىڭغا ئېتىلدى. ھەممىسى يۈگۈرۈپ بېرىپ. شۇنىڭ بىلەن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئەبۇ زەرگە دۈم چۈشتى. ئۇنداق قىلماڭلار، ما ئۆلتۈرۈۋالساڭ چاتاق بولىدۇ، ما تىجارەت قىلىمەن دەپ شام ماڭساڭ بۇنىڭكى قەبىلىسى ئاشۇ يەردە، سىلىمۇ ئۇ يەردە نېمە قىلىدۇ دېگەندىكى شۇ قىچۇ قىلىپ قالدى. يەنى دېمەك، ئەبۇ زەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا مۇسۇلمان بولۇشنىڭكى ئەھۋالى مۇشۇنداقچۇ بولغان. يەنى دېمەك، مانا مۇشۇ نېمىگە ئاساسەن، مانا مۇشۇ دىننى ھەر بىر ئىنساندا ئەقىل بولىدۇ. ئەقىل ئالىنى ئىشلىتىش ئارقىلىق بۇنىڭكى ھەق بىلەن ناھەقنى ئۇقىدىغان گەپ. بۇ يەردە شىرك بولغان بۇتپەرەس ۋە ئۇنىڭدىن بولغان ھەر خىل، مانا ئىسلامدىن باشقا بولغان دىننىڭ ئۆزى ئەقىلغا ۋە مەنتىق ئۇيغۇن بولمىغان بىر نېمە ئۇ ئېتىقاد. ئۇنىڭ ئۈچۈن ھەقىقىي ئەقىلنىڭ ئۆزى ساغلام بولغان ئادەم ئۆزى ئاپتوماتىك ھالەتتە بۇنىڭدىن نەپرەتلىنىدىغان گەپ. ھەقتىن قاۋۇ دەپ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇشۇنداق ئىنسانلارمۇ چىققان. مۇشۇنداق ئىزدەش ئارقىلىق، مەسىلەن، سەلمان پارىسى رازىياللاھۇ تائالا ئۇنىڭدىن باشقا بىر قانچە ساھابىلەر ئاشتاقچۇ بولغان. ئىزدەش ئارقىلىق تېپىپ يۈرۈپ ئاشتاقچۇ نېمە قىلغان؟ مانا مۇسۇلمانچۇ بولغان. شۇ قاتاردا مانا ئەبۇ زەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇسۇلمان بولۇشنىڭ ئەھۋالىچۇ مۇشۇنداقچۇ بولغان دەيدۇ ئەمدى. بابۇ ئىسلامى سەئىد ئىبن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇ سەئىد ئىبن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا مۇسۇلمان بولۇشنىڭكى نېمىسى، مۇسۇلمان بولۇشنىڭكى ئەھۋالىنىڭ ئۈستىدىكى بابتۇر بۇ. بۇ ئادەم قانداق مۇسۇلمان بولغان؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. بۇ سەئىد ئىبن زەيد. سەئىد ئىبن زەيد دېگەن سەئىد ئىبن زەيد ئىبن ئەمر ئىبن نۇپەيل دېگەن نېمە بولىدۇ؟ ئادەمچۇ بولىدۇ. بۇ ئادەم بىلەن سەئىد ئىبنى بۇ زەيد دېگەن ئادەم بىلەن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئىككىسى نېمە ئۇ؟ نەۋرە. بۇ ئۆمەر رازىياللاھۇ تاغىسىنىڭكى ئوغلى سەئىد. تاغىسى كىم ئىكەن؟ زەيد ئىبن خەتتاب ئىكەن. قەيس رىۋايەت قىلىنىدۇ. دېدى قەيس، ئاڭلىدىم مەن سەئىد ئىبنى زەيد ئىبنى ئەمر ئىبنى نۇپەيلدىن ئاڭلىدىم مەن كۇپىنىڭكى نېمىسىدە، مەسچىتىدە. كى دەيدۇ ئۇ، قەسەم ئاللاغا جەزمەن كۆردۈم مەن مېنى ۋە جەزمەن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ مېنى چىققۇچى ئىدى ئىسلامغا. مېنى نېمە قىلغانتى؟ مۇسۇلمان بول دەپ مېنى ناھايىتى قىيىن قىستاققا ئېلىپ مۇشۇنداقچۇ قىلغان ئىدى. شۇنىڭ ئالدىدىكى ئۆمەر مۇسۇلمان بولغاي. ياكى بولمايدۇ، شۇنىڭ ئالدىدىكى ئۆمەر مۇسۇلمان بولۇشنىڭ ئالدىدا مېنى بەك نېمە قىلغان، باغلىغۇچى ئىدى ئىسلامغا ئاساسەن. يەنى سەن مۇسۇلمان بولدۇڭ، نېمە ئۈچۈن مۇسۇلمان بولىسەن؟ دەپ مېنى باغلاپ، ئاشۇ بىر يەر تۈرك، ئۇ يەرگە باغلاپ مۇشۇنداقچۇ ئىش ئىدى. ئەمدى ئەگەر جەزمەن بىر ئادەم مېنى ئىرپەززە، ئەگەر جەزمەن بىر ئادەم مېنى يوقىغان بولسا، يوقاپ كەتسە، ئۇ ئادەم ئورنى ئاندا بىر ئادەمنى چۈنكى سىلى قىلدىڭلار. مەن ئوسمانغا. ئوسمان قىلغان ئاشۇ نەرسىگە ئاساسەن بىر ئادەمنىڭ ئورنى چۈشۈپ كەتكەن بولسا، يەنى ئوسمان قانداق قىلدىڭلار؟ ئاشۇ ئۆلتۈرۈپ ئاشتاچۇ قىلدىڭلار. ھەر ئاينە بولۇتى بۇ ئىش، مەن ھەق بولۇتى شۇكى نېمە قىلغان، مەن، نېمە، ئاشۇ ئادەمنىڭكى جايىچۇ يوقاپ كەتكەن. مۇشتاقچۇ بولدى. ئەمدى مەن مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئۆمەرنىڭ ئۆزى مۇسۇلمان بولۇشنىڭ ئالدىدا مېنى ئاشۇ چىگىپ، ئاشۇ ئۇرۇپ، ئاشتاقچۇ قىلغانتى. مېنى ئوسماننى سىزچۇ ئاشتاقچۇ قىلدىڭلار، بۇ خەلىپە بولغاندىن كېيىن. ئەگەر بۇنداق ئىشنىڭ ئاشتاق بولغان بولسا، ئۆمەرمۇچۇ ئاشتاق بولاتتى. دەپ، مېنى مۇشۇ گەپنى نېمە قىلدى بۇ يەردە؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئاشۇنداق، سەن مۇسۇلمان، ئىسلامدىن قايت، سەن مۇسۇلمان بولامسەن دەپ ئۇنىڭدىن قانداق قىلغان، ئاشۇنداق تۇتۇپ، ئاشۇ چىگىپ، باغلاپ، ئاشۇنداقچۇ قىپتىكەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بابۇ ئىسلامى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بۇ ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇسۇلمان بولۇشىنىڭكى نېمىسىدۇر؟ ئەھۋالىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر؟ ئۇ بابتۇر بۇ. يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا قانداق مۇسۇلمان بولغان؟ مانا مۇشۇ نېمە ئەھۋال. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا كاتتا ئىش ئىزلىرىنىڭكى ئۆزى يۇقىرىدا دەپ ئۆتۈلدى، ئۇ كىمدى، نەدىتى دېگەن ئىدى. ئەمدى بۇ يەردە مۇسۇلمان بولۇش ئەھۋالىنى سۆزلەيدۇ بۇ نېمىدە. قەيس ئىبنى ئەبى ھازىمدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. ھەمىشە بولدۇق بىز، مانا ئېز بولدۇق، ئۇ بىر زاماندىكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولغان، مۇسۇلمان بولغان. مۇسۇلمان بولغان زامان تارتىپ ئاندىكى بىز رەسمىي ئىززەتلىكچۇ بولغان مەككىدە. ئۇنىڭ ئالدىدا بىز نېمىتتۇق؟ خارتۇق. ھەممە ئادەم بىزنى بوزەك قىلتتى، ئۇرتى، تىللايتتى، سولايتتى. مانا مۇشۇنداقچۇ بوزەك قىلتتى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا قاچان مۇسۇلمان بولدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز بەھرىمان، مۇسۇلمان بولدۇق بىز دەپ مۇشۇنداق ھالەتچۇ ئۆتىدىغانچۇ بولدۇق دەيدۇ. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ مۇسۇلمان بولۇشى مۇسۇلمانلارغا مۇشۇنداق مەنپەئەتچۇ ئېلىپ كەلگەن دەيدۇ ئەمدى. دېدى ئۆمەر ئىبنى مۇھەممەد، خەۋەر بەردى ماڭا مېنىڭ دادام زەيد ئىبنى ئابدۇللا ئىبنى ئۆمەر، ئۆزىنىڭكى دادىسى بولغان ئابدۇللا ئىبنى ئۆمەردىن، دېدى ئابدۇللا. شۇ ئارىدىكى بۇ ئابدۇللا مانا ھويلىدا قورققان ھالەتتىچۇ ئىدى. شۇنداقلا كېلىپ قالدى ئۇنىڭغا ئاس ئىبنى ۋائىل سەھمى، ئەبۇ ئەمر. ئۇنىڭكى ئۈستىدە باردۇر قىزىل بىر تون بار. ۋە بىر كوينەك باركى، مانا نېمە قىلغان ئىدى؟ كەپ. مانا ئۇ ئېتىلگەن ئىدى يىپەك بىلەن. يىپەك بىلەن ئېتىلگەن، يەنى ئەتراپىنى شۇنداق يىپەك ھېلىقى يىپ بىلەن چىگىلىپ، مۇنداق چۇچىدەك بىر نەرسە قىلىپ قىلغان بىر كوينەككى مۇشۇنداقچۇ كەلگەن ئىدى. ۋاھالۇكى ئۇ نېمە دېدى؟ بەنى سەھمى قەبىلىسىدىن ئىدى. ئۇلار بولسا بىزنىڭكى جاھىلىيەت دەۋرىمىزدە ئىتتىپاقداشىمىز ئىدى. فقال له. شۇنىڭ بىلەن كەلگەندىن كېيىن، ئاس ئىبنى ۋائىل كەلگەندىن كېيىن دېدى، مانا بۇ ھېلىقى ئابدۇللا ئىبن ئۆمەر ئۇ ئادەمگە، نېمە سېنىڭ ئەھۋالىڭ، نېمە بولدى؟ دەپتۇ. دېگەندىكىن دېدى ئۇ، گۇمان قىلدى، سېنىڭ قومۇڭ جەزمەن ئۇلار مېنى ئۆلتۈرىدۇ، ئەگەر مۇسۇلمان بولسام. مەن مۇسۇلمان بولسام، سېنىڭ قومۇڭچۇ مۇشۇنداق قىلىۋاتىدۇ، نېمە قىلىپ ئۆلتۈرۈۋاتىدۇ، يەنى ئۆلتۈرۈۋاتىمىز سېنى دەپ مۇشۇنداقچۇ دەۋاتىدۇ، دېدى. دېگەندىن كېيىن دېدى ئۇ، بۇ ساڭا نېمە يوق، بۇنى ئۆلتۈرۈشى بۇنىڭ يولى يوق، ئۇنى ئۆلتۈرەلمەيدۇ. شۇنىڭدىكى دېدى ئۇ، ئۇ گەپنى ئامەنتۇچۇ دېدى. يەنى شۇنىڭدىكى دېدى بۇ ھېلىقى ئاسىپ، نېمە، ئاسىپ ئىبنى ۋائىل، يەنى نېمە دېدى؟ شۇ، بعد أن قالها آمنت، أمنت. مەن شۇنىڭدىكى دېدى ئۇ گەپنىڭ ئۆزىنى، يەنى كەلىمە. ئەمىنتۇ، مەن خاتىرجەم بولدۇم دېگەندىن كېيىن، سەن نېمە بولدى؟ ئەمىنلىك بەردىم، خاتىرجەم بولدۇم دېگەن گەپ، يەنى بىر ئادەم ساڭا ئەمىنلىك بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ ئامانلىق بەرسە، ساڭا ھېچقانداق بىر نەرسە قىلالمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سەن نېمە قىلالمايسەن، ساڭا يول يوق، ئۆلتۈرەلمەيدۇ سەن مۇسۇلمان بولساڭمۇ، دېدى. شۇنىڭ بىلەن چىقتى ئاسىپ. شۇنىڭ بىلەن ئاسىپ چىقىپ، ئۇندىكى ئىنسانلار بىلەن ئۇچقاچتى. ئىنسانلارنى ئۇچقۇپ، جەزمەن ئۇلاردىن ۋادىنى شۇ سورىدى. يەنى مەككە دېگەن ۋادىنىڭ يەر قانداق بارىمىز دېدى. دېگەندىكى دېدى، قەيەرنى ئىرادە قىلىسىلەر؟ يەنى نەگە بارماقچى دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، بىز ئىرادە قىلىمىز، ما ئىبنى خاتتابنىكى ئۇ نېمە بوپتۇ ئۇ؟ دىندىن يېنىپتۇ. يەنى دىننى ئۆزگەرتكەن ئىبنى خاتتاب، ئۆمەر ئىبنى خاتتابنىڭ قېشىغا ماڭىمىز دېدى. دېگەندىكى دېدى ئاسىپ ۋاي. يوق، بۇنىڭغا ھېچقانداق يول يوق دېگەندىكى ئادەمنىڭ ھەممىسى ئېتىلىپتۇ. نېمە دەيسەن دەپ ئۇرىمەن دەپچۇ، مۇشتاقچۇ قىلدى دەيدۇ. مۇشتاقچۇ ئىشلارچۇ بولغان. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇسۇلمان بولۇشىدا دەيدۇ ئەمدى. دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇ ۋاقىتتاكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇسۇلمان بولدى. ئىنسانلار ئۆمەرنىڭكى ھويلىسى توپلاندى. بۇ قانداق گەپ؟ يەنى مەككە مۇشرىكلىرى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ھويلىسىغا كېلىپ ھەممىسى توپلىنىپتىكەن. نېمە ئۈچۈن مۇسۇلمان بولىسەن دەپ. ۋە دېدىلەر ئۇلار، ئۆمەر نېمە بولدى؟ مەن سابا بولدى. يەنى دىندىن نېمە قىلدى؟ يۆتكىلىپ كەتتى. يەنى باتىل دىنى ئۆزىنىڭ كۆز قارىشىچە، ما بىزنىڭ ئاتا-ئانىمىز قىلغان شىرك دىندىن، ئا دىنىڭ يۆتكەپ كەتتى دېيىشتى. ۋاھالۇكى مەن غۇلام ئىدىم، مانا مېنىڭكى بەيتىمنىڭكى ئۆينىڭكى ئۈستىدە. يەنى مەن ئۆگزىدە ئىدىم دەيدۇ. كىچىك بالا ئىدىم. شۇ بىلەن كەلدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا بىر ئادەمكى كەلدى بىر ئادەم، ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر تون باركى، دىباجدىن، يىپەكتىن ياسالغان بىر تون بار. تون بولۇپ كەلدى، ئۇ ئادەم يەنە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مېنى دىندىن چىقىۋېتىپتۇ. پەمازا، پەمازاكى، نېمە ئۇ ئىش؟ راستمۇ، يالغانمۇ؟ دېگەندىكىن، شۇنىڭ بىلەن پەنە لاھۇ جارۇن. مەن ئۇنداق بولسا، بۇنىڭغا مەن نېمە ئۇ؟ ئامانلىقچۇ بېرىمەن. مەن ئۇلارنىچۇ قۇتقۇزىمەن. ئۇنىڭغا ھېچقانداقچۇ قىلالمايسىلەر، دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى دەيدۇ. شۇنىڭ بىلەن كۆردۈم مەن ئىنسانلارنى تەسەددەۋ ئەنھۇ. شۇنىڭ بىلەن نېمە كەتتى، يېنىپ كەتتى بۇ ئىنسانلار، ئۆمەر رەزىياللاھۇ تائالا يېنىپ كەتتى. يېنىپ كەتكەندىن كېيىن دېدىم مەن، كىم بۇ دېسەم، دېدىلەر ئۇلار ئاس ئىبن ۋائىل دەپ شۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇسۇلمان بولۇشىنىڭكى ئەھۋالى شۇ چاغنىڭ ئۆزىدە مەككە رايونىمىزدا ئومۇميۈزلۈك ئاجايىپ زور غۇلغۇلا قوزغىغان بىر ئىش بوپتىكەن. يەنە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. ئاڭلىمىدىم مەن ئۆمەردىن ھېچقانداق بىر شەينىكى ھەرگىز دەيدۇ. جەزمەن مەن ھەر ئان گۇمان قىلغان ئاشۇ ئۆمەرنى پالانى نەرسە دەپ گۇمان قىلغان بۇنداق نەرسىنى مۇنداق دەپ ئۇنداق قىلغان ئاڭلىمىدىم. مەگەر بولسا بولدى، ئانداق بىر نەرسە گۇمان قىلدى. گۇمان قىلغان نەرسىچۇ بولدى. يەنى ئابدۇللانىڭ ئۆزى، ۋاي مۇسۇلمان بوپتىمىش، بولماپتۇ، يەنى ئۆمەرنىڭ ئۆزى مۇسۇلمان بوپتىمىش، بولماپتىمىش دېگەن گەپنىچۇ نېمە قىلغان؟ ئاڭلىغان. ئاڭلىغاندىن كېيىن مۇشۇ گەپنىڭ ئۆزى مۇشۇ ئىشنى گۇمان قىلغاندەكچۇ بولدى دەيدۇ. مۇسۇلمان بولدى دەيدۇ. شۇ ئارىدىكى ئۆمەر ئولتۇرغۇچى ئىدى. شۇنداق ئۆتۈپ قالدى، شۇ ئۆمەرنىڭ قېشىدىن ناھايىتى گۈزەل بىر ئادەمچۇ، چىرايلىق بىر ئادەم ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قېلىپ دېدىكى، جەزمەن مېنىڭ گۇمانىم نېمە قىلدى؟ مېنىڭكى گۇمانىم خاتا قىلدى. ياكى جەزمەن ما ئادەم ئۆزىنىڭكى دىنىنىڭ ئۈستىدۇر جاھىلىيەتتىكى ياكى دەپ شۇ دەپتۇ. ياكى بولدى ئۇلارنىڭكى بۇ ئادەم نېمىسى بولدى؟ كاھىن. يەنى رام بالىچۇ بولدى. دەپتۇ. ھالبۇكى مېنىڭ ئۈستۈمگە باردۇر بىر كىشىچۇ بار. ئانداق بولغاندىكىن بۇنىڭ نېمە قىلدى؟ دەۋەتچۇ قىلىندى. دەۋەت قىلىنغان يا ماۋا يا ئاۋا، ما ئادەم مېنىڭ ئۈستۈمدە بار، بۇ ئادەم دەۋەت قىلىش مۇشتاقچۇ قىلىندى دەپ مۇشتاقچۇ دەپتۇ. دېگەندىكىن، پەقال لەھۇ زالىك. پەس ئۇ ئادەم ئاش گەپنى ئاشۇنىڭ ئۈچۈن دېدىما؟ دېگەندىكىن، دېدى، ئۇ ئادەم، مەن كۆرمىدىم، مەن بۈگۈنگە ئوخشاش، مەن ئالدىنى قىلىندى، ئۇ كۈننىڭ ئۆزىدە بىر مۇسۇلمان ئادەمنى. بىر مۇسۇلمان ئادەمنى بۈگۈنكى كۈننىڭ ئۆزىدە ئالدىغا قىلىنىپ، يەنى قارشىلىپ، مۇشۇنداق بىر ئىش يوق قىلمىغان. بۇنداق بىر ئىشنى كۆرۈپ باقماپتىمەن. ئۆمەر رەزىياللاھۇ مۇسۇلمان بولغان ناھايىتى ئېغىر دەپ قارشى ئېلىپ مۇشۇنداق چوققانتى. دېگەندىن كېيىن دېدى بۇ ئادەم، جەزمەن مەن كەسكىن، مەن نىيەت قىلىمەن ساڭا، جەزمەن مۇشۇ ئىشنى جەزمەن قىلىشقا نىيەت قىلىمەن. مەگەر ئانداق بىر نېمىسىگە سەن خەۋەر بەردىڭ سەن ماڭا. ماڭا خەۋەر بەرسەڭ، ئۇ چاغ ئۇنى قىلمايمەن. بولمىسا، ۋاللاھى بىللاھى دەپ قەتئىي سەندىن قەتئىي ئايرىلمايمەن دەپتۇ. دېگەندىن كېيىن سەن، دېدى ئۇ، بولدۇڭمۇ، بولدۇڭمۇ سەن ئۇلارنىڭكى جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە كاھىنچۇ بولدۇڭمۇ؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ، فەما ئەجەبۇ ما جائەتكە بىھى جىننىيەتۇك. دېگەندىن كېيىن دېدى ئۇ، ساڭا سېنىڭكى جىننىڭ ئېلىپ كەلگەن، جىننىڭ، سېنىڭكى جىنىڭ ئېلىپ كەلگەن نەرسە نېمە ئۇ؟ ئەڭ قىزىق نەرسە نېمە ئۇ؟ دەپ شۇنداق دەپتۇ. يەنى جىن كاھىنلىققا، كاھىننىڭ ئۆزى نېمە؟ جىنكەش. جىنكەش بولغاندىكى بۇ چاغدا سېنىڭكى جىننىڭ ئۆزى ئەڭ قىزىق نەرسە ئېلىپ كەلگەن نەرسە نېمە؟ يەنى ئادەم ھەيران قالغۇدەك. دېگەندىكىن دېدى ئۇ ئادەم، شۇ ئارىدىكى مەن بىر كۈنى بازاردا ئىدىم. ئېلىپ ماڭا كەلدى، مانا ئۇ جىننىڭ ئۆزى ماڭا ھالىدىكى ئۇ مانا ئاش ئېلىپ كەلگەن ئاش نەرسىنىڭ ئۆزىدە بىر قورقۇنچلۇق ئۇقىمەن. شۇ بازار شۇنداق تۇرسا مېنىڭ جىنىم، يەنى كاھىن دەپ ئۆزى يالغان گەپنى قىلىپ. مۇشۇنداق چۇ بار، مۇشۇنداق بىر قورقۇنچ ئەھۋالنى ئېلىپ كەلدى، مەن بۇنى شۇ تونۇيتتۇم. شۇ ئارىدىكى مەن ئۇلارنىڭكى ئىلاھلىرىنى قېشىتىپ، شۇنداق كېلىپ قالدى بىر ئادەم، ئېلىپ كەلدى بىر ئادەم بىر توپاقنى ئېلىپ كېلىپ ئۇنى بوغۇزلىدى. ئىلاھقا. فەسەرەخە بى سارىخ. شۇڭا بۇ توپاقنىڭ ئۈستىدە بىر ئاۋاز، ۋارقىرايدىغان بىر ئاۋاز نېمە قىلدى، ۋارقىرىدى. كى مەن ئۇ ئاڭلاپ باقمىغان، مانا ھېچقانداق بىر نېمىنى، بىر ئاۋازنى، ئۇنىڭدىنمۇ قاتتىق بولغان بىر ئاۋازنى ئاڭلاپ باقمىغان دەرىجىدە بىر ئاۋاز ئاڭلىدىم دەيدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. دەيدۇ، يا ذا جريج أمر نجع. ھەي جەرىج، ھەي پاس، نېمە، تۆۋەن ئادەم. بۇ ھازىر، أمر نجع، يەنى غەلىبە قىلغان بىر ئىشچۇ بوپتۇ بۇ. غەلىبە قىلغان ئىشچۇ بولدى دەپتۇ. رجل فصيح، يەنى پاساھەت سۆزلەيدىغان بىر ئادەمنىڭ ئىشى ئىكەن بۇ، دەپچۇ دەپتۇ. دەيدىكى، لا إله إلا أنت، سەندىن باشقا ھېچقانداق نېمە يوق، ئىلاھچۇ يوق، دەيدۇ. شۇنىڭ بىلەن قومنىڭ ئۆزى ئۇ يەرگە نېمە قىلىدۇ؟ سەكرەيدۇ. سەكرىگەن دېدىم مەن، ھەمىشە بولىمەن، ھەتتاكى بىلگەيمەن، بۇ ۋەقەنىڭكى ئارقىسىدا نېمە بار؟ قانداق بىر ئىشچۇ بولىدۇ دەپ ئۇ قاراپ تۇردۇم دەيدۇ. قاراپ تۇرسام، ئاندىكى كىشى ئىدى، يا جريج أمر نجع رجل فصيح دەپتۇ ھېلىقى ئادەم ئۆزىنى. دېگەندە دەيدۇ، لا إله إلا الله دەيدۇ، شۇنىڭ بىلەن ئۇنى قىلىپ كەتتىم، قوپۇپ كەتتىم مۇسۇلمان بولغانلىقى قىلىپ. شۇنىڭ بىلەن فما نسينا أن قيل هذا نبي. بەس، مەن ئۇنتۇپ قالمىدىم مەن شۇكى، مانا دېيىلدى، بۇ پەيغەمبەركەن. مانا پەيغەمبەرنىڭ ئىشىچۇ مۇشتاقچۇ بوپتىكەن دېگەن مۇشتاقچۇ ئىشچۇ بولغانتى دەپتىندى. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاق نېمە قىپتىكەن، ھەدىسچۇ بايان قىپتىكەن. ئۆمەر رەزىياللاھۇ مۇشۇ ئۆزى پەيغەمبەر بولغانلىق، پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق بولغانلىق ئەھۋالنى مۇشتاقچۇ دەپ بەرگەن دەيدۇ. دېدى قەيس، ئاڭلىدىم مەن سەئىد ئىبن زەيدتىن دەيدۇ بىر قەۋم ئۈچۈن. لو رأيتني موسق عمر على الإسلام. أنا وأخته. ئەگەر كۆرگەن بولساڭ سەن مېنى، مېنى چىگكۈچى ئىدى ئۆمەر ئىسلامغا. يەنى سەن مۇسۇلمان بولدۇڭ دەپ مېنى چىگىپ، ئاشۇ نېمە ئۈچۈن مۇسۇلمان بولسا قىيناپ، ئاشتاق ئاغامىزنى بوغۇپ، ئاشتاق ئەھۋالنى كۆرگەن بولساڭ، مەن ئۇنىڭكى سىڭلى. چۈنكى زەيد ئىبنى بۇ ھەدىستىكى ھېلىقى بۇ زەيد دېگەن ئادەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى سىڭلىسى بولغان پاتىمىنىڭكى ئېرى ئىكەن. ھەر ئىككىلىسى نېمە؟ مۇسۇلمان بولغان. مەن ۋە ئۇنىڭكى سىڭلىسى ۋە ئانداق بىر نېمە قىلمايتتى. مانا ئۆمەر ئەگەر كۆرگەن بولساڭ سەن مېنى، مېنى چىگكۈچى ئۆمەر ئىسلامغا. مەن ۋە ئۇنىڭ سىڭلىسى ئۇ چاغنىڭ نېمە قىلمايتتى، ئۇ مۇسۇلمانچۇ بولمايتتى. مانا بۇ يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزى شۇكەن. ئەمدى بۇ يەردە بۇ ئىككىسىنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە نېمە دەپ چىقىدۇ دېسە، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن ئاشۇ مەككىنىڭكى ھېلىقى مۇشرىكنىڭ قېشىدا قوپۇپ، مەن نېمە قىلىمەن دەيدۇ. مەن ئاشۇ ھېلىقى پەيغەمبەر چىقىپتۇ ھازىر، بۇ پەيغەمبەرنى ئۆزى ئۆلتۈرۈۋاتىمەن دەپ چىقىدۇ قىلىچنى ئېلىپ. چىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن يولدا ئۇچقۇشۇپ، ئۇ يەردە نېمە قىلىپ، ھېلىقى ئادەملەر ئۇچقۇشىدۇ، ئۇچقان ئۇ يەرگە بارىمەن دەيدۇ، بۇ يەرگە بارىمەن دەيدۇ، زەيدنىڭ قوشۇپ ئۇ يەرگە ئۆيگە كىرىدۇ. كىرگەندىن كېيىن ئۇ چاغدا خابباب ئەرەتمۇ بار. بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلار تاھانى ئوقۇۋاتقان، ئۆگىتىۋاتقان ئىككىسىگە، ئاشۇنىڭ ئۈستىگە كېلىپ قالغان گەپ. كىمۇ بۇ دېگەندىكىن، مۇشۇنداق دېگەندىكىن، ئۇنداق بولسا مانا ئاڭلاپ باق دېگەن ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن دەرھال، مانا ئىسلام دېگىنى ماۋۇ، ئاۋۇ دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۇ يەردە دەرھال مۇسۇلمان بولىدۇ. مۇسۇلمان بولۇپ پەيغەمبەر، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېنى مېنى شۇ يەرگە ئاپار دەيدۇ. ئاپارغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئاپارغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپ، جەزمەن سىلىگە بىر بۈگۈن ياخشىلىق بولىدىكەن دەيدۇ. ياخشىلىق بولىدىكەن دېگەندىن كېيىن شۇ ئېتىباردا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزى دۇئا قىپتىكەن. ئى ئاللا، يا ئۆمەر ئىبن خەتتابنى، يا ئەبۇ جەھىلنىڭ ئىككىسىنى بىر مۇسۇلمان قىلىپ بەرسىلە دەپ. شۇ ۋاقىت ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئاسى ئىجابەت بولۇپ، شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇسۇلمانچۇ بوپتىكەن. مۇشۇ گەپنى دەيدۇ ئەمدى. ۋە ئەگەر جەزمەن بىر ئادەم مانا ئۆزىنىڭ جايىنى ئۆزگەرتكەن بولسا، ئانداق بىر نېمە قىلدىڭلار ئوسمانغا. مۇشۇ نېمە ئىش قىلدىڭلار؟ ئوسمان ئىشلارچۇ قىلدىڭلار. ھەر ئاينى بولىدۇ، بۇ ھەقلىق بولىدۇ، شۇ كۈنى نېمە قىلغان؟ ئۆز جايىنى ئۆزگەرتىۋاتقان. مانا ئوسماننى ئۆلتۈرۈشنىڭكى ئۆزى ئادەمنى ئۆزگەرتىپ، ئەگەر قانداق ئاشتاق بولغان بولسا بۇ ئىشچۇ، مۇشۇ ئۆمەرنىڭكى ئىشتى مۇشۇنداق نېمە بولىدۇ، ئۇ چاغدا ئۆزگىرىپچۇ قالىدۇ. ئۇ ئۆزگەرمەيدۇ دەپ ئاشتاق بىر ھالەتتە ئىكەن، ئۇنداق بولغاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ مۇسۇلمان بولۇشىچۇ، مۇشۇچۇ، مۇشۇنداقچۇ بولغانتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇسۇلمان بولۇشنىڭكى ئەھۋالى مانا مۇشۇنداق دەرىجىدىچۇ بولغان. ناھايىتى مۆجىزە خاراكتېرلىك ئىشچۇ بولغان. دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.